حزب أملاخ نقعة بسلام نبيت إزابير مسأهم هاليلويا نبيت إزابير مسأ سناي هاليلويا نبيت إزابير نخيد سفرني تحقوسكو سلزبل بيت حقوسيزي بيت مسأنا عزي بيت سلام عزي بيت عرفتي عزي هاليلويا هاليلويا إزابير مسجن جرماسك بحباركو الناس كنا أملاخ دما نامسجنا قد غندلينا لبنا خنا دالو نتي زمصنا ناي مزمور ناي املخو هالله ناي قال املاخ كل زخون سي እግዚአብሔር قديمنا حجي لبنا خنا دالو قدم املاخ نقربنا እግዚአብሔር نلبنا حالفو متان نلبنا مدان كمدمدو هاليلويا ابز حرسه ابز لملمه هاليلويا ابز لسلسه متان تزري خزرع እግዚአብሔር يمسكن هاليلويا هاليلويا اب لمع اب صبق غرات متان كزرع هاليلويا لومي እግዚአብሔር أبقى بمسكنا نقربنا جز كان دللي على خبرنا እግዚአብሔር مسكن جز كايدل اللي هو نبلنا حواتيسك هاليلويا بمسكنا مصو أو أصعدو بمسكنا هاليلويا عبد جيتاتو بمسكنا أصعدو ما بودا سيئتو كم تصعبه لومي እግዚአብሔር بيت كان أتو أبو بمسكنا እግዚአብሔር أبقى خان قربنا نبلسك هاليلويا እግዚአብሔር مسكنا يزلنا مسكنا يزلنا نبلو هاليلويا تسفانا خحدس تسفانا خلملم هاليلويا اوه يس እግዚአብሔር لميك إن خان قربالنا حق إني خان قربالنا جز كان دلي علينا أبو جز كان دلي علينا እግዚአብሔር أملاخي كتبرت عنا وእግዚአብሔር كتلملمنا እግዚአብሔር أبو وأملاخ هاليلويا حنتك እግዚአብሔር نفسي كي ترخب كيا كي توصع ولا لهم معتي حنت نفسي እግዚአብሔር كي ترخب كيا كي توصع لهم معتي بابي ترخب لهم معتي بشمسس أما أكلنا أما أكل حزب خات نبر እግዚአብሔር سمك يبارك أما أكل حزب خات نبر እግዚአብሔር سمك بروخ يبلا له هاليلويا يس أبو تمسجن هاليلويا حدا قال كان بيوم እግዚአብሔር مسجن كم زبل قال أملاخ الله أملاخ بارخ أتي قال سيون أزيغي تحاوغسي أتي قال يرساليم إلى البلي إنه نقسكي نسو صادق مدحنن تحتنيو أبا أدقي توتيحو نباقي يمسع الله أنا خاء سرق الله خاب إفريم فرس دما كاب إفريم كاب يرساليم كتفيه كستوق كتفيه نسون هزاب السلام كنقروم يو جزءاتو خاب بحري خسع بحري كابتربا كسع وسن مدي كخوني ناخذ ما بسالا دم كيدانكي نتوم اسراتكي خابت ما يزي ሁሉ ጎዳ ጉድ خوص اومي اتوم بتسفات اسركم نابت ارد تملسو انا اسفجري كم زمان سلكي لمون نغركي الله يلي እግዚአብሔር لمون ينغركي الله يبلا لزقال هاليلويا لمون هاليلويا تسخي حدثو لومي اما اكلنا الله عبت موبايل كومي أتبل محداس يرسالي ما أتبل تاد أرسي እግዚአብሔር يمسكن لومي እግዚአብሔር يمسكن نزم الله سوى እግዚአብሔር قرباي لومي እግዚአብሔር قسكا يدلي على خسكن ولا هاليلويا أتم بتسفى تأثركم نابت عردي تملسو كم تسعبه لومي بخلو إن ملسوا له من قدسك هاليلويا بمن تينا نملس سنان فلت أنا بحق حواتي لومي بشي مس ملاس يكون لنا نابت عردي مملاس يكون لنا متان هاليلويا لومي قس أملاخ كندلينا لومي جز أملاخ دللي حالس كن بقول حواتي جز كائد لللغوس كن بقول حواتي هاليلويا نبت عردي متى مملاس كون لي نبت زلمت كو مملاس متى كون لي كن بقول هاليلويا نبت زلمت كو صبق نجر نبت صبق لما هذا مملاس متى كون لي قويتا هاليلويا مملاس يكون بشمس هاليلويا جز كامد لاي يكون لي لهم معاتي جز كامد لاي يكون لهم معات بيسوس هاليلويا እግዚአብሔር هاليلويا يس سالا دم كيدان كيدم هاليلويا نتوم أسرات كي هاليلويا يس هاليلويا كم قد قدام كوز أمي لا أملاك مسكن حواتي أبغى قاتنا برنفسي أي كتورين حواتي أبغى قاتنا برنفسي أي كتورين هاليلويا نبرختي موسى أي زخون حواتي هاليلويا لما عتنا برختي موسى كخوني እግዚአብሔር كرد عناي هاليلويا حزب أملاك نبرختي من الله زخون له نبرختي موسى أي تدلي ودل እግዚአብሔር هاليلويا እግዚአብሔር لما عتنا ذلك كالنا لما عتنا ذلك كالنا هاليلويا እግዚአብሔር بشيم يسوع كريستوس بويتا بملأت أبز قتلوا أبز بوتا سلزل خاون تمسجن هاليلويا
أتم تسبع تأثركم نبت أرضي تمرسوا يبلا هاللويا نقصنا أبز ما أكل سلزول هاللويا نقصنا أم ما أكلنا سلزول حواتي هاللويا زي أبير أبيخا واملخ بملأت أم ما أكلنا خا متمسجن بملأت أم ما أكلنا خا متمسجن ندلي كلنا أجزي أبير لو معلتي أبو بملأت لترغب كلنا أجزي أبير أم ما أكلنا سلزول خاتمسجن تبارك يسوع ود أملخ يسوع ود أملخ ياو أملخ هاللويا نو نقص كي مسألة أبصر عادي توت إيده ما يمسألة إلى أملخ مزجن يسوع مسئلنا هاللويا يسوع مسئلنا ما أكلنا خينو أبي وزنا خبير حوازي هاللويا يسوع كبير أبي وزنا هاللويا تمسكن أبو تمسكن هاللويا ندلك كنا لو معدي ندلك كنا هاللويا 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 يسوع هاللويا قويتان ندلك نبت عرض تملسو هاللويا بمنتهينا نملس رسان فلتين حواتي لومي هاللويا بينا إنا هاجيو هاتين نازلو بينا إنا قديل نازلنا رسنا نفلت حواتي لو ما جن مملاس كخون متى زي أبي أرجع كان دلنا نقول هاللويا هاللويا زلمتنا يولمات نتهلينا كور لمات هاللويا زي أبي زلمتنا تقبل ما أنت ده هالليس زي أبي لو مخمل سو نبت عرض تملس يلنا هاللويا زي أبي لو ميرد أبلا الخبشي مسوس قويتها مسانا خامة تمسجن هاللويا قويتها ما أكلنا خامة تمسجن هاللويا أما أكل حزب خاتنا برك زي أبي اسم كابرو غيب الله هاللويا أبو تمسجن هاللويا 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 بمسكن عوزو بمسكن عوزو لومينا مسكننا زي أبي وأملاخ جز كان دللنا وأملاخ هاللويا دسنا بدنا زي أبي ناوزت أموتو ينس أبارقو كزم كتو أي حفرني وكم تزعفه لومي زي أبير هاللويا أبو كزنا خطف عشوق زي أبير برينا كدوس زي أبير تسفنا خطو حدث زي أبير لومي تسفنا ختلم لمو أبو أبكني جز كعلنا حبيت كعلنا زي أبير كترد بشي مسوس اللي الله أبو نفس وقف سب زي أبير كم زد اللي يخطوز حيز اللي الله بشي مسوس مبسح يهون لومي تبزحه تبل نفسه تولو زي أبير أبو نسألي عنه لومي بحق تبزحه زي أبير بزحني ختبل نفسي زي أبير كتمسكر زي أبير أملاخ يسألي الله هاللويا بمحرات سحاب كوي كم تزحب بمحرات عما أكلنا الله متمسكن هاللويا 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 ولا مرة ما تزال يا ملا ولا باشا يا ما سانتي لي وريوا سانتي أنا يرني كلا باشا نمسكن نسك حواتي دس النبل الناس دس النبل الناس كذا زي أملاخ كبري هاللويا دس النبل كحوي حفتي هاللويا نزا أملاخ كبري نوردسو سمونا عبيو هاللويا تسفانا متان كحدسو تسفانا متان كلام لبو قز كادر لله خون بلو هاللويا كبرت عنا خرد عنا بيمانيتي إيدو صدق وصدقفنا እግዚአብሔር كبرت عكا خرد عكا بيمانيتي إنت ما صدقفك هذا أملاخ هاللويا يس قويتها أمونيخا تمسجن هاللويا هاللويا لومي أبغى تنبر نفسي أكثرني حواتي بك أبعتها تنبر نفسي أكثرني بحكي تسفى أزلم لم نفسي قتول لي أبز ما أكلنا هاللويا تسفى أزلم لم نفسي قتول لي أبشي ميسوس هاللويا أتم تسفى تعسركم نبت عردي تملس هاللويا يس هاللويا سلا دم كلام كلام هاللويا يس نتوم أسراتكي كابكودا قدوم كونس أمي زبالة أملا هاللويا لومي سر نفسي أكثرني لومي تفتيحي اسكن بالحواتي لومي تفتيحي بزقوي تخبر اسكن بلا هاللويا تفتيحي أنا اسكن بلا هاللويا تفتيحي أنا هاللويا زي أبير تمسكن لومي ما أكلنا لها مو كبر نبكال أوه هاللويا تمسكن يس حواتي زي أبير ندمت أنا يبوغي هاللويا هاللويا هاتي أبقى قراز اللخيط بقتي معي خووزي إلو قرتي أبيك دار كله يس تمسخي طعميو قز كون صبق يمو قز كي أرئني تمسخي أسمعني إبن كلام زي أبير لومي هاللويا يس نقز ناخذ ريو زبحك زي أبير ندمتنا كسمعو زبحك زي أبير لومي زي أبير دمتنا أسمعنا أبو نمسكنا كعلنا زي أبير كبرين بكالنا أبو هاللويا دمتنا سمعيها يجهز كيت بقويها هاللويا
سيتسمعويخا سيتبقويخا እግዚአብሔር ሃሌሉያ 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 አቦ ቀሚኻለና አቦ ንዓኻ ንሪና መፂና ኣለና ተስፋና ክትሐድሶ እግዚአብሔር ኣብ ዘለና ሃሌሉያ የስ ተስፋና ከተለምልሞ ኣብ ዘለና ጎይታ ኣቱም ተስፋ ተኣሰርኩም ናብቲ ዕርዲ ተመለሱ ከም ዝበለ ቃልካ ሎሚ እግዚአብሔር ሃሌሉያ ናብቲ ዕርዲ ምምላስ ክኸውን ኣቦ ንጸልይ ኣለና በኢየሱስ ናብቲ ዕርዲ ምምላስ ይኹን በኢየሱስ ሃሌሉያ የስ ኣበይኻ ትምለስ ኣበይ ክትምለስ ሓርተይ ርእሲ ክትፈልጥ ያ ርእስኻ ትፈልጥ ኢኻ በይናይና ጎዲልና ዘለና በቃ ጎይታ ንሱ ይፈልጥ ንሕና ድማ ንፈልጥ ሃሌሉያ ጎይታ ናብኡ ግን ምምላስ ኮልና እስኪ ኣሕዋተይ ሃሌሉያ የስ ትማሊ ኸጸሊና ከሎ ፓስተር ዮናስን ከምኡ ነይሩ እግዚአብሔር ይመስገን ከም ልማዱ ካን ዘካርያስ ክዓጥል ምስ መፀ ምስ ሕቶታቱ ሃሌሉያ የስ ነገራቱ ግን ተቐይሩ ሽዑ ነገራቱ ግን ከም ልማዱ መፅኡ ሃሌሉያ ሃሌሉያ የስ ሎሚ እግዚአብሔር ዘልመደና ኣብ ህይወትና ዘላመደና ክቡር ነገር ኣሕዋተይ ሃሌሉያ የስ ምምላስ ክኸውን መታን ናብቲ ዕርዲ ምምላስ መታን ክኸውን ሃሌሉያ ናብቲ ዘለመድናዮ ጽቡቕ ነገር ምምላስ መታን ክኸውን ሃሌሉያ ሎሚ እግዚአብሔር ገጽካን ዘልያልና ንበሉ ሃሌሉያ ኣሕዋተይ አቦ ተመስገን ሎሚ መዓልቲ ስለትርከበለይ ተመስገን ስለትርከበልና ተመስገን አቦ ነፍስ ወከፍና እግዚአብሔር ብልቢ ነፍስ ወከፍና ስለተሓልፍ ብልቢ ነፍስ ወከፍና ስለተሓልፍ ሎሚ መዓልቲ ሃሌሉያ ግዲ ይኹንካ እስከ ንበሉ ኣሕዋተይ ሎሚ መዓልቲ ኣነ ክምለስ ፈትየ ኣለኹ ናብቲ ዘላመመትካ ንኽቡር ነገር ክምለስ ፈትየ ኣለኹ ንበሎ ጎይታ ሃሌሉያ ብሓቂ ኣሕዋተይ ናይ ብዙሕ ክቡር ልማድ ጠፊኡ ትሪኦ ብዙሕ ክቡር ልማድ እግዚአብሔር ዘላመደና ክቡር ነገር ሎሚ ግን ምምላስ ይኹን በሽም የሱስ ሎሚ ግን ምምላስ ይኹን ገሊኡ ጸልዩ ዘይደክም ገሊኡ ዘሚሩ ዘይደክም ነይሩ ሎሚ ግን ይህሉ ዶ ንኸውን ሎሚ ግን ይህሉ ዶ ንኸውን ኣሕዋተይ ሃሌሉያ እዚ ጽቡቕ ልማድ ነዊሕ ግዜ ዝተላመድናዮ ነገር ሎሚ ይህሉ ዶ ይኸውን ሃሌሉያ እግዚአብሔር ሎሚ ግን ክመልሶ ኣሕዋተይ ሎሚ ግን ክመልሶ ሃሌሉያ ሳላ ደም ኪዳንኪ ነቶም እስራትኪ ካብ ጎዳጉዶም ከውፅኦም እየ ዝብል ዘሎ ጎይታ እሙን እዩ ሃሌሉያ የስ ሎሚ ተስፋ ትእሰር ነፍሲ ኣይከተሉን እዩ ኣቶም ብተስፋ ተኣሰርኩም ናብቲ ዕርዲ ተመለሱ ዝብል ዘሎ ቃል ኣምላኽ ኣሕዋተይ ሎሚ ምምላስ ይኹን ብኩሉ ነገር ሎሚ ምምላስ ይኹን ሎሚ ግን ምሕዳስ ይኹን ሃሌሉያ ከምቲ ቀዲመ ዝበልኩም ኣሕዋተይ እታ ኣርእስቲ ከምኡ እያ ትብል ምሕዳስ እያ ትብል ኣሕዋተይ ምሕዳስ ይኹን ነፍሲ ወከፍ ነፍሲ ሎሚ ትተሓደስ ብላለኹ በኢየሱስ ነፍሲ ወከፍ ነፍሲ ሎሚ ትተሓደስ ብላለኹ ሃሌሉያ ሎሚ መሰዊያ ይተሓደስ ብላለኹ ሃሌሉያ ሎሚ ብኩሉ ምሕዳስ ይኹን ሃሌሉያ እግዚአብሔር ስምካ ንዕብየልና እግዚአብሔር ስምካ ንዕብየልና ሃሌሉያ ዓቢኻ እግዚአብሔር ዓቢኻ እግዚአብሔር ተሰማና ከተለምልሞ እግዚአብሔር ኣቦን ህይወትና ከተለምልሞ እግዚአብሔር ኣብ ዘለኻ ሞ ተመስገን ሃሌሉያ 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 ብሓቂ ኣሕዋተይ ተስፋ ትእሰር ነፍሲ ኣይትሃሉ ብሽም የሱስ ተስፋኻ ሙሉእ ተስፋኺ ሙሉእ ብሽም የሱስ ኣታ እቲ ብየሱስ ዘለኩ ኣሕዋተይ ናይ ዓወት ናብራ ኮይ ዝነብር እቲ ብጎይታ ዝኾነ ሰብ ናይ ዓወት ናብራ ኪንኡ እኮ ዝተዓወተ የለን ኣሕዋተይ ኪንኻ ዝተዓወተ የለን ኪንኺ ዝተዓወተ የለን ሃሌሉያ ብየሱስ ተስፋኻ ሙሉእ بيسوس تسفقي ملئو يسوس تسفنا يسوس ملأتنا هاليلويا أبو تمسكن ما أكلنا الحواتي تسفنا قحدسه أبس أصبح كمالو هاليلويا لمي ما أكلنا له يسوس ود أملاخ أتبورت أملاخ أتقرو مكار أتتمالي النازور أبو زجبر يسوس ود أملاخ هاليلويا يس نتوم سيد أنزع أسرم إن فتح نتوم حمات نافوسك زوري يسوس ود أملاخ ما أكلنا لمون زموت تسفاتنا لمون هاليلويا بك عزبلنا ينقراتنا لمي حدث غلم لمون ما أكلنا له هاليلويا يسوس ما أكلنا له هاليلويا أتنقص كبري أما أكلنا له هاليلويا أتنقص كبري أبي وتنا يتو ما أكلنا يتو هاليلويا سيابير هاليلويا تمسكن وراك سابيا ما سانتو
سودو لبوسو ديا نيميري ريبا كاساديا مالا لباسو تمسكن حواتي بكل ነገር እግዚአብሔር ከሐዲስና ማከልናል يس قالي بك امشالو ወንጌል ተዛሪቡ ቃል አምላክ ተዛሪቡ ዘይጠቅም በቃ ሃሌሉያ ኔሩ ሎሚ ኸይል ደኾነ ኸውን ሃሌሉያ حواتي ሎሚ በኩሉ ነገር እግዚአብሔር መርኮና ከመልሰ ማከልናል ሎሚ በኩሉ ነገር ሃሌሉያ መርኮና ከመልሰ ማከልናል ሃሌሉያ ሃሌሉያ መርኮይ ክትመልሶ እግዚአብሔር መሳይ አለ ካስከነ ወላ ሃሌሉያ ሎሚ ተስፋና ከተሐድሶ ማከልናል ሐቦ ተመስገን በኩሉ እግዚአብሔር ናብቲ ዕርዲ ዘመነሱ ዝበልካ ጎይታ ናብቲ ዕርዲ ተመለሱ ዝበልካ ጎይታ ተስፋና ከተለምልሞ እሙን ዝኾንካ ጎይታ ሎሚ ተስፋይ ካባኻይ ንበሉ ሎሚ ተስፋይ በአኻይ ንበሉ ሃሌሉያ ተስፋይ በአኻይ ተስፋይ ንስኻ ሃሌሉያ ሎሚ ተስፋይ ንስኻ ሃሌሉያ ሳላ ደም ኪዳንኪ ሃሌሉያ ነቶም እስራትኪ ካብ ጎዳብ ጉዶም ከም ጾም ዝበልካ ጎይታ ሎሚ መዓልቲ أموني خان هزبها ختوزعو هاليلويا أما كلنا الله موت مسكين هاليلويا كبرنا بك هالنا بيسوس هاليلويا أسكي قلنا لما خابزنا حبيبنا نجزي أبير مسكين هاليلويا بخبر نجزي أبير هالكرك أول نمس مزمرام كوينا مس مزمرام كوينا أنا أملاك كبر خنا بوينا خنا بلقينا هاليلويا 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 معالت التايلو معالت هاليلويا معالت حقوسيو معالت اسفا مملاسي هاليلويا معالت اسفا محداسي هاليلويا هاليلويا اسكال التحسم حواتي اسكال التازي هاليلويا اسكال نسأل اتخازر عدم اسأل التاي هاليلويا هاليلويا تمسكن قويتا تبارك يسوس ود أملاك هاليلويا هاليلويا እግዚአብሔር ተመስገን ይሁን ንእግዚአብሔር ሲሉ በዘይነስኻ ሰናይ ይብለኝ ይለኝ እግዚአብሔር ተመስገን ይሁን በሐቂ አቦ በዘይነስኻ ሰናይ ይብላን ንሕና አቦ ተመስገን ራአላው ካባኻ ሞናቤክ ከይዲና ንስኻስ ናይ ዘለዓለም ቃል ህይወት ኣለካ አቦ ካባኻ ናብ ንኸደ ይብልና ንእግዚአብሔር انتايك كركب كباغا زبلت عايدلن كفل يكا انسان زيك عالم مريتكا سنايكم بلميدون البيت كفل سقبرلي سبوكان بلميدون البيت كفل سقبرلي سنايكم بلميدون البيت كفل سقبرلي سبوكان بلميدون البيت كفل سقبرلي عيدلني كرحت كباقا عيدلني كفيكا انت عيدون تبوخ علوني يسوس بزيكا تبغي كبرتي زمك حلو هابتي نيزل عالم رستي نسق عندي غمو يسوسي نزل عليه زي تبرس حبتي هاليلويا زي برس حبتنا آمين أبا خار
حيوت نغرقب نسغامت كالي سلامي سلامي وحازي قيتايو بسمبرات كوسلي فويسايو انت النار يغوصانا فتي ما نايفلك انت دلغوكا لبي عيقبلي انت النار يغوصانا فتي ما نايفلك انت دلغوكا لبي عيقبلي عيدلني قريح كماغا عيدلني يقليكا انت عيدو تبوغ علوني يسوس بزيكا تفغي كبرتي زميك علوهاتي نايز العالم مسكين نسغني غمور يسوسي نزل عليه زي تبرس هبتي عمران كماخا كماخا زخبر مليو لعز بلغ انت وايو زيت بتخايو بمهرة مرن نفسي بفتوتا بحريقات تبن زيت بتخايو بمهرة مرن نفسي بفتوتا بحريقات تبن أما نقوع مالختي كما غازب له بعبيت وزمرة كبرت أميرة كما خا زخبر مليون بعز بلغ انت وايو زيت بتخايو بمهرة مرن نفسي بفتوتا بحريقات تبن نزيت بتخايو بمهرة مرن نفسي بفتوتا بحريقات تبن عيدلني كره كباغا عيدلني كفليكا انت عيدو تبوغ علونيو يسوس بزيكا الفغي كبرتي زميك علوهاتي نايز العالم بسين بس غني غمور يسوسي نزل عليه زي تبرس حطي تغبير قال لي سنة تغبير كبحري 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 تغبير قال لي جودا تنقص قال لي
نسين زدلي عينتا نسين زدلي لبك كبر أب سمايات كبر أب سمدري كبر أب دليات كبر أب برغدي تغبيك علي سنة تغبيك بحكي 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 تغبيك علي قويتا تنقص علي يسوس تغبيك علي قويتا تنقص علي يسوس مسير للاعيتي مسير للبك مسير للاعيتي مسير للبك مسير للاعيتي مسير للبك مسير للاعيتي مسير للبك أملاخي زيدك زي هلك عيدك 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 زملخو أملاخي زيدك زي هلك عيدك ما يحلك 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 እግዚአብሔር ዘላለማዊ እግዚአብሔር ዘላለማዊ እግዚአብሔር ዘላለማዊ እግዚአብሔር ዘላለማዊ ኣብ ዝፋኑ ንሱ አይነዓንቕን ዘምልኹ ኣምላኽ عيدك ما يحلى عن زفانه نسو عين غالغ زملق عملق عيدك ما يحلى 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 عيدك ما يحلى
እግዚአብሔር ዘላለማዊ ኣብ ዝፋኑ ንሱ ኣይነቓነቕን ዘምልኾ ኣምላኸይ ኣይደክም ኣይሕለል ኣብ ዝፋኑ ንሱ ኣይነቓነቕን ዘምልኾ ኣምላኸይ ኣይደክም ኣይሕለል ኣይደክም أبو تبارك نعيقن نبي እግዚአብሔር مقراب حشني كل تكبارك ما أنت كذا أنتس أمنتوي نبي እግዚአብሔር جبركو أبونا أمنك هينا هاليليا أمنتوي نسخي هاخنولينا
والقول كخون أخرانات أخرياك تخببني أمتا يا يطفئنك وانتوين تزبلني اتعاب غرام بتقام لخي والقول كخوني نعم لخي كم تزبلني كم زقبرو يا عمري نعم لخي كم تزبلني كم زقبرو يا عمري يا عمري يا عمري يا عمري يا عمري يسوع يا عمري يا عمري نعم لخي يا عمري يا عمري يسوع يا عمري عايزك هاني أمسكينك عايزك هاني تزمر كلك عايزك هاني أمسكينك عايزك هاني تزمر كلك زيت تيقب زيت منه طاب أملاغي خا زيت تيقب زيت منه محرزين عيخا زيت تيقب زيت منه طاب أملاغي خا زيت تيقب زيت منه محرزين عيخا عايزك بكاني أمسكينك عايزك بكاني تزمر كلك عايزك بكاني عشان شمالك عايزك بكاني تزمر كلك زيت تيقب زيت منه حاضر أملاغيها زيت تيقب زيت منه محرزين عيها زيت تيقب زيت منه حاضر أملاغيها زيت تيقب زيت منه محرزين عيها حتى إن كله سليم وماتك عزيز يماني يسوع فغريغا بفغري بمحرك كامل وقنيتك ولديتاني يبارك سمك ولديتاني يبارك سمك ولديتاني يبارك سمك يسوع فريغا بفغري بمهرك قبل وطنيتك ولديتاني يبارك سمك ولديتاني يبارك سمك ولديتاني يبارك سمك عايزك بكاني أمسكينك عايزك بكاني بزمر كلك عايزك بكاني عشان شمالك عايزك بكاني بزمر كلك زيت تيقب زيت منه حرام أملاغيها زيت تيقب
غوني خاتللي وداسني خاتللي كلهم نهولكا تقبلني بايلوكا تقبلني بسيلوكا تقبلني بايلوكا تقبلني بسيلوكا غوني خاتللي غوني خاتللي وداسني خاتللي كلهم نهولكا غوني خاتللي غوني خاتللي وداسني خاتللي كلهم نهولكا تقبلني بايلوكا تقبلني بسيلوكا تقبلني بايلوكا تقبلني بسيلوكا أتغل تغل علي عملا أتغل تغل إيش علي نوتو أتغل تغل علي عملا أتغل تغل إيش علي نوتو نتزي كازمسي تغل سما تتمسى غلحتو تفتو بينها نتزي سكر تمسي كسكر نسرا قبرتات كاي بسني يلا انت مسلك أتغل تغل عبي عملا أتغل تغل إيش علي قويتا نتزي كازمسي تغل نسرا تتمسى غلحتو تفتو بينها نتزي سكر تمسي كسكر نسرا قبرتات كاي بسني يلا انت مسلك تغل تغل كله تغل ماني مسلكة ماني ولا دركة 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 تغل تغل كله تغل كله تغل ماني مسلكة ماني ولا دركة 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 تغل تغل كله تغل كله تغل ماني مسلكة ماني ولا دركة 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 أتغل تغل عبي عملا أتغل تغل إيش علي قويتا أتغل تغل عبي عملا أتغل تغل إيش علي قويتا نتزي ساعات مسي تغل مسغا نتزي على سنة كلا انتو بينها نتزي سكر مسي تسكر نسغا قبرتات كاي بسنة يلا انت مسلك تغل تغل كله تغل كله تغل مسلكة ماني ولا دركة ماني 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 مسلكة ماني ولا دركة فتيم لغكا فتيم لغكا فتيم زغكا فتيم
فتوكا فتي لغكا فتي جزءكا فتي لغكا فتي فتوكا فتي ሃሌሉያ ኢየሱስ ጎይታዩ ክብርን አምላኽና ይኹን ኢየሱስ ንዘላለም ጎይታዩ እስኪ ከንጽልይና ድማ ከምቲ ኩሉ ግዜ ንገብሮ ስለ ምድርና ስለ ህዝብና ድማ ክንጽልይና ሃሌሉያ ሃሌሉያ እስኪ ንጸልይ ንኤርትራ መልሲ ንኤርትራ ፍታሕ ካብ አምላኽ ጥራይ ክብርን አምላኽ ይኹን እስኪ ብዛዕባ ኤርትራ ክንጽልይ ከለና ህዝብና ትዝበለጸ ነገር ክረክብ ክንጸልይና ክብርን አምላኽ ይኹን ናይ ምድሓን ቃል ሓቂ ክሰምዕ እሞ ክድሕን ክንጽልይና ሃሌሉያ ሰሚዑ ምድሓን ክረክብ ናይ ዘላለም ህይወት ክረክብ በኢየሱስ ክርስቶስ ስም ክንጽልይና ኣብ ምድርና ናይ ምድሓን ናይ ወንጌል ነገር ከስፋሕፍሕ ክንጽልይና ሃሌሉያ ስለ ምድርና ክንጽልይና ናይ ኤርትራ ምድራ ሁሉ ብበረኸታ ሁሉ ክኽፈት ዓይንቲ በረኸት ናይ ኤርትራ ክኽፈት ድማ ክንጽልይና ሃሌሉያ እግዚአብሔር ንጽልለና እስኪ ንበሎ ስለ ምድርና ንጽልለና ስለ ህዝብና ንጽልለና ህዝብና እግዚአብሔር ናባኻ ምእንታን ክምለስ እግዚአብሔር ትናይ ሓቂ ወንጌል እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ስም ኣብ ህዝብና ይለቀቅ ንብላለና ኣብ ምድርና ይለቀቅ ንብላለና እግዚአብሔር ናይ ምድሓን ነገር ኣብ ነፍስ ወከፍ ህዝብና ክኸውን በኢየሱስ ክርስቶስ ስም ንጽልለና ጎይታ እቲ ኣብ ድነሞትን ኣብ ጸልማትን ዝነበረ ህዝቢ ኣብ ብርሃን ረአየ ከም ዝብል በኢየሱስ ክርስቶስ ስም ንህዝብና ብርሃን ክመጸሉ ንጽልለና እግዚአብሔር ካብ ሞትን ካብ ድነሞትን እግዚአብሔር ንህዝብና ምውጻእ ክኾነሉ ንጽልለና ጎይታ ምድርና ንስኻ ባርካ ጎይታ ምድር እግዚአብሔር ካብ ውሽጣ ዘሎ ኩሉ ሃብቲ በኢየሱስ ክርስቶስ ስም ህዝባ ምእንታን ክጥቀም በኢየሱስ ክርስቶስ ስም በረኸት ኣብታ ምድሪ ይፈልፍል ንብላለና በረኸት እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ስም ንምድርና ይቆጻጸር ንብላለና ጎይታ ንስኻ እሙን አምላኽ ኢኻሞ በኢየሱስ ክርስቶስ ስም ብንልምነካ ዘበለ ሁሉ እትሰምዓና አምላኽ ኢኻሞ እግዚአብሔር ናብ ቅድሜኻ ንመጽአለና ረድኤትና ካባኻ ጥራይ ጎይታ ንህዝቢ ኤርትራ ረድኤት ንስኻ ኢኻ ንምድርና ፈውሲ ንስኻ ኢኻሞ ክብሪ ሁሉ ናባኻ ነምጽአለና ብጎይታ በኢየሱስ ስም አሜን እግዚአብሔር ይመስገን ከመይ ሓዲርኩም كل سلام ديو اسكي نزي أملاخ بتاقعيت بإللتا بزلنا كله كبر اسكي نمسالو هاليلويا كبر سلازي قبو عملخو سلازي قبو سجدس سلازي قبو اكزيابير نسو بينو كبرنا أملاخ يكون اسو نجستات أملاخ أمالختي قويتا كله كبرنا أملاخ يكون إيسوس نزل عالمي كبر كلنا أملاخ يكون كما حديركم كل سلام ديو كل تصبغ ديو እግዚአብሔር ይመስገን እስኪ አብጥቃኹም ንዘሎ ክልተ ሰባት እንኳን ኣብ ቤት እግዚአብሔር ብድሓን መጻኻ ኢየሱስ የፍቅረካ ይበልዎ እስኪ ፕሬዝ ጋድ ኢየሱስ ጎይታ አሜን እንኳን ኣብ ቤት እግዚአብሔር በሰላም መጻኹም ኢየሱስ ይፍቅረኩም ክብር ሁሉን አምላክ ይሁን መዘምራን እግዚአብሔር ይባርኩም እስኪ በልዎም ፕሬዝ ጋድ ኢየሱስ ንዘላለም ጎይታዬ ለመጀመሪያ ጊዜ ና ጴኔል ጴንጤክርስቲያን ዝመጸ ጋሻ እንደህራልና እዚ ልምድለና ክንላለይኩም ሽምኩም ካበይ ከም ዝመጻኸም ክትነግሩና ለመጀመሪያ ጊዜ ጋሻ ኮይኑ ዝመጸ እንተሎ ሕራይ ሓወይ መንሽምካ ካበይ መጽኻ
موسى نجاش نقول عن مساحة praise God نقول عن مساحة موسى حونا كال praise God يلون كال ኢየሱስ ጎይታዬ ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ጎይታዬ ክብርና አምላክ ይሁን እቲ ፕሮግራማትና ሁሉ ጊዜ ሮብዕ ናይ ወንጌል ምስክርነት ዝወፁ ኣሕዋት ኣለው ኩሉ ጊዜ ካብ ሰዓት 6 ፈረቓን ዝጅምር አቡ ኩላትና ክንመጽእ ንኽእል ኢና ቀዳም ሰዓት 5 ዝጅምር ጸሎትን ናይ ቃል ኣምላኽን ጊዜ ኣለና ሰንበት ድማ 3 እብረ ኣለና ሰዓት 9 11 ፈረቓን እንደገና ድማ ሰዓት 5 ዝቕጽል ፕሮግራማት ኣለና ክብርን ኣምላኽ ይሁን ናይ ደቅና ካብ 13 ንላዕሊ ዘለው ድማ ዓርቢ ኣለና ዘን ክልተ ሰሙን የለዋን ግን ኣብታ ትመጽእ ክሕበረና ክብርን ኣምላኽ ይሁን ኢየሱስ ንዘላለም ጎይታ እዩ ኮንፈረንስ ድማ ኣለና ክብርን ኣምላኽ ይሁን ናይ ምንታይ ይብል ናይ ቅንያት ምዝርጋሕ ወንጌል ይብል ክብርን ኣምላኽ ይሁን ሐዋርያ ጳውሎስ ነቶም በቀዳማይ ኤፌሶን كزارب كله أب 13 دحري ناسي نسخاتكم بوقال حقي ناي مدحان وانجيل مسمعكم بون مسامنكم بناي تسفى منفس قدوس تحاتمكم يلو انتاي غيرهم انتنا حق وانجيل انتاي غيرهم سمعهم مسمو دما نعو امينهم بناي منفس قدوس محتم دما تحاتيمهم كبرنا املاخ يكون زحلفه سمون انتاي نغبرنينا زي زحلفه قدام عربي قدام حموس قدام ثلاثين معالت نصلي نيرنا انتاي نغبرنينا حزبنا بك هابنا قال ندالنا نصلي نيرنا حجي دما انتاي نتحق وانجيل دما تايم يدليو كيد كامم غار دما يدلي كبرنا املاخ يكون سلازي زي كونفرنس تدالي زلو نماني نتوم ابدغ زلو غن ناب غويتا منتان كمصو نتينا حق وانجيل سميعهم انتاي كغبرو مدحان منتان كرخبو كبرنا املاخ يكون سلازي ثلاثه معالت كونفرنس تدالي لو كاب سبتمبر 8 to 10 مالتيو عربي منسيات استدالوا له ساعات شوعات زجمر قدام دما ساعات 5 نغلاتنا استدالوا له سنبت تنسلست ابرت شعات 11 فرقان እንደገና ድማ ሰዓት 5 ድማ ቲ ፕሮግራም ከም ዘለው ወይ ስለዚህ ኪዱ ንኹሎም አሕዛብ ታይግበሩ ወንጌል ስበኹ ይብል ክብርና አምላኽ ይኹን ስለዚህ እዚ ሚሽን ክፍጻሚው ሽዑ መጽ ዘገልግለና ነብይ ምስጉኑ ማለት ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ንዘላለም ጎይታ ስለዚህ ሰንበት ታትመጽ ዘላ ሰንበት እና አብቶም ቀዳሞሽ ሽፍት ተዛሪበ ነይረ እንደገና ድማ ካላይ ሽፍት ታሰንበት ትመጽ ፕሮግራም መስወዳና ኩላትና እንታይ ክንገብርና ሎሚ ጀሚሩ ዝኽዋሃበናዩ ክንምስክር ክንህብ ንኽእሊና ኣብታ ትመጽ ዘላ ሰንበት ግና በቸርች ደረጃ እንታይና ንኾን ብነፍስ ወከፍና በብግልናይና ንኸይድ ግን እንታይና ንገብር ሽዑ ግና ኩላትና ናበይና ንኸይድ ወንጌል ክንምስክር ክንወጽኢና ክብርን ኣምላኽ ይሁን ድሕሪ ሰንበት ድሕሪ ፕሮግራም ናበይና نا وانجيلنا نخير كبرنا عملاق يكون إذا تداليلو بز مسارات دما كن وصينا كبرنا عملاق يكون يسوع قويتاي باستر منجست كاس باستر ميكيل منجست كبرنا عملاق يكون ود عملاق تفلت وياهم مسكين تاقعون كبرنا عملاق يكون عم نقول الله كبرنا عملاق يكون قاعد حن مساها we love you نفتوى كينا كبرنا عملاق يكون سلازي نزينا وانجيل نجر كلاتنا تعاتيقنا كن مسكر يقبعنا كبرنا أملاخ يكون حجي مبان 20 كتسليو نا 10 سناب زخ صوامه እግዚአብሔር አምላክ ይመስገን ኩላህና ንጸልይ ጎይታ ደጊምና ነመስግነካ ንባርከካ ክብር ሁሉ ንዓኻ ንህብ ስለ ህላውነትካ ስለ መንፈስካ ስለ ረድኤትካ ስለ ሁሉ ነመስግነካ ስለ ተዝዋጻ መባን 20 ክብር ንዓኻ ይህብ بشم يسوع آمين
اسكي خلاتنا حج دما እግዚአብሔር بونجيل كأسكي بقالو جيرو كأسكي زاربنا بصحنا دما أملاخي تزاربني سكن بولو እግዚአብሔር يزاربي هاللويا تزاربن منفس قدوس بولو لبنا እንዳተዳለው እግዚአብሔር ከዛረበና ተዛረበን መንፈስ ቅዱስ ንበሉ ተዛረበና እግዚአብሔር ሃሌሉያ መጸልያለና መንፈስ ቅዱስ በዛ ሰዓት እዚ አደማ እግዚአብሔር ቃልካ በዘይ መخلካል አብ ነፍስ ወከፍና እግዚአብሔር ክወድቅ ብሽም ኢየሱስ ክርስቶስ ይጸልያለሁ እግዚአብሔር ናይ ቃልካ ስልጣን ናይ ቃልካ ኃይል እግዚአብሔር ክረኽበና ክእል ሎም እግዚአብሔር አብ ቅድመ ኸተረኺብና ንጸልያለና ጎይታ ንህዝብኻ በቃልካ ክትዛረብ ننفس وكفنا እግዚአብሔር አምላኸ ቃልካ ከተበና እግዚአብሔር መخፋት ቃልካ የብርህዩ ንገርህታ ድማ አእምሮ ይህብዩ ተባሂሉ ተጻሒፉሎ ለማ አንተ ብሽም ኢየሱስ ክርስቶስ ንጽልይ አለና አምላኸ እግዚአብሔር ካብ ቃልካ ስልጣን ዝተላዕለ እግዚአብሔር ነፍስ ወከፍ እግዚአብሔር አምላኸ ነዝ ተዳሊሉና ዘሎ ወንጌል ድማ ከተላዕለና ኃይሊ ክንረክብ ጸጋኻ ክንቀበል ለማ አንተ ክትግፈና እግዚአብሔር አምላኸ ለማ ብሽም ኢየሱስ ክርስቶስ ይጽልይ አለሁ نقدميت قصنا خندفا እግዚአብሔር نقدميت قصنا خنكيد እግዚአብሔር አምላኸይ ሎሚ ክትለቀና በሽም ኢየሱስ ይጸልይ አለሁ በኢየሱስ ክርስቶስ ስም ይጸልይ አለሁ እዚ ሁሉ ድማ ስለተገብሮ ተመስገን ስለ ሰማዕካና خبر ንበካለና ስለ ቃልካ ድማ ነخبረካለና ስለ ዘሃብካና ጊዜ ሁሉ ልዕል ነብለካለና በስም ተፍቅሮ ሓደ ወድኻ ኢየሱስ ክርስቶስ ስም አሜን ኢየሱስ ጎይታ እዩ ክብርና አምላኽና ይኹን እግዚአብሔር ይባርክኩም መዘምራን ህዝብ አምላኽ ድማ እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕጂ በቀጥታ ናብ ቃል አምላኽ ክንሐልፊና ለማ አንተ ንሪኦ ካብ መጽሐፍ ኢዮብ ኢና ክንርኢ አዚ ሃይላይት ለማ አንተ ሕልፍ እንዳበልኩ ገለታት ክህበኩም ክፍትኔ በኦደማ እግዚአብሔር ከረዳና ይክዛረበና እግዚአብሔር ዝተመስገነ ይኹን አብ መጽሐፍ ቅዱስ ክንርኢ ከለና ኢዮብ ዘገርም ሰብ ብጣዕሚ ዘገርም ሰብ ኢዮብ መኒለ ኢዮብ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ዝነብረሉ ዝነበረ ምድሩ ኡጽ ይዝበሃል ድማ አብዝ ምድርዚ ክነብር ከሎሲ ብጣዕሚ ህይወቱስ እግዚአብሔር ዝመስከረሉ ዝተናዕደ ሰብ ነይሩ ታይ ዝነበረ ሰብ መን ዝናአዶ እግዚአብሔር ባዕሉ ዝናአዶ ሰብ አብዝ ቃል እዚ ክነግረና ከሎስ ክንታይ ይብል መሲልኩም አብ ምድሪ ኡጽ ኢዮብ ዝበሃል ሰብኣይ ነበረ عرف حدا قصر حدا يزلهم نسو فتصمن قنعن أملاخ زفرهن كاب كفو زرحاقا سبعي نبري ملكعيتاتنا هيوة انتدى الله خوينس ترزيز بتصحينا هيوة ملكعيتات كبر عنقو يزلو سبعي نيرو إيوب يزب لكم زلو بتعمي زقر مكة سبعي هيوتس بتعمي زتمسكروا له أزيد صبغ زخونه هيوت زنبورو سبعي أملاخ زفره قنوع كاب كفو دماس انتايز قبري زرحاقي سبعي جن هيوت كمتي نسخا زخون كايو اي تخون الكاني تزقرم هيوت حيزو زنبر سبعي كنسوس هيوتو كلن ترئيهم وتزحلفو قدناس عشان باين تصادق سب ايوب زقباس نحددهم سب كمان زيت من يلو قدنا حليفو نمنتاي جن تصادق السب بخمسة عينة مكرا يحلف بخمسة عينة شجر مسكلكل زبالة حون أتونن يحلف السب نعم لك ندافر هي بتصدق ندات ملالسة كن عنا نداق بري كاب كفو رحيقو اندانا برا خلص وايجن نجزي بهير نخمسة عينة سب خمسة عينة قدنا يحلفو واي كمزي حلف إيوب نمنتاي بخمسة عينة هوتي يحلفو إيوب يسوع كريستوس قويتاي زكرمكم جن أما أكل مكرا عرختو تليممو أما أكل مكرا هوتو بوتن حلفو أما أكل مكرا ببوزح نجر وردت
በጽሕዎ ብዙሕ ሽግር ሓሊፉ እዚ ኩሉ ክሓልፍ ከሎ ግን ኣምላኽ ምስኡ ነይሩ ኢየሱስ ጎይታ እዩ መልእኽተይ እዚ በቲ ተሓልፎ ጎደና ኩሉስ እግዚኣብሔር ምሳኻ ኣሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ምንታይ እዩ ናተይ እንዳጸለኹ ከለኹ ናተይ ኩነታሲ ከምዚ ዝኸውን ንምንታይ ምስቅልቅል ዝወፅእ ዘሎ ህይወተይ ኩሉ ብእቶም ዝሓልፍ ዘሎ የስ ኣምላኽ ምሳኻ ኣሎ ክብርና ኣምላኽ ይኹን በህይወት ብጎደና ብዙሕ እቶን ዝሓለፈት ህይወት ግን ኣብ መወዳእታ እግዚአብሔር ብሪሞት ከንቀሳቅሶ ከሎስ ነቲ ዝነበረ በረኸቱስ ዕፅፊ ገይሩ እግዚአብሔር አንቀሳቅሶ ምጽዎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክብርን ጎይታ ይኹን ህይወት በከምዚ ክትሓልፍ ከላ ግድ የብልካን ኣምላኽ ምሳኻ ኣሎ ሓንትስ ሎማዓንቲ እንከረጅ ዝገብረኩም ኣብ ከምዚ ዓይነት ህይወት ክንሓልፍ ከለናስ ትጽቢት ኣብ ኣምላኽ ዘለናስ كيدك شجرك بزح كله مكرخ بزح كله فتناتك بزح كلهس أملاخ متصباي كي تقارصو أجهم مبالي بزي أدوي لازم كبرنا قوي تايخون اسكي أجها بالونا تمسخا زلو أجها أملاخ مسخالو أنا سبايكم كنت بلكم زلو زيابهير مسخالو من مسخالو سماين مدرن زجبر እግዚአብሔር انت دليو خم حنتس بحد سكند علم بملئتها قدمخا كم بركخ እግዚአብሔር ስም ሰኻሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አምላኽና ህያዊ ስለዚህ ካብዚ ሰብዚ ህይወት ካብዚ በከምዚ ዓይነት ዝሓለፈ ሰብ ኢዮብ ህይወት ዕንቁ ዝኾነ ነጥብታትና ሎማዓንቲ እንሪኦም እንትንክፎም ሃይላይት ይኽበኩም ባዕድኹም ዲቴይል እንዳኸትኩም ትሪእዎ ማለት እዩ ቀዳማይ ነጥቢ ኢዮብ ጽሩይ ልብ ነይርዎ ኢዮብ እንታይ ነይርዎ ጽሩይ ልብ ነይርዎ ኣብ ምዕራፍ 42 ከወስደኩም ቁጥሪ 5 ከምዚ ዝብል ቃል ኣሎ ቁጥሪ 5 እንታይ ይብል بسمعت إذني بزعبخا سمعين يري سمعين يري بزعبخا زنقرني بزح نقر تباهيلو نس سمعين يري بزعبخا حجقنا عيني آرياتك حجقنا انت يا خويني عيني آرياتك سلازي إيوب صري لبنيرو نصوه زلبو سبنيرو إيوب عنقينا هيوتو السوزينيرو حدي نمنتاي كن زتقس زي بزعبا مصرايل باي زاربني نمنتاي يخاخو متبلو زلخا تدايلكمني ماتيوس وانجيل معرف 5 قصري شمنت خزارب كله صريات اللبينا املاخ كريو يممو بصاني يميبلن سلازي ايوب انتايلو قدم بزعبخا بسمعت اذن سمعيني حجقنا عيني رئاتك قدم سمعيني حجقنا تمكرك تعيمك استمعيرك بقى تاجرك تمكرك يزبلو زلو እግዚአብሔር استمسገነ ይሁን ስለዚህ ጽሩይ ልብ ስለዝነበረ እዩ እግዚአብሔር ታይ ዝብሎ ዘሎ ይዝብለኩም ዘለኹ ሪእካ እግዚአብሔር ምርአይደ ይግበረልና ምርአይደ ይኹነልና መቸም ኩላትና ምርአይ ነደለና ምሽ ዓይነኻ ብጣዕሚ very smart organ ዝገርመካ ኦርጋን ያምሽ በሐንት ጊዜ ተደልያስ ለናይ ዝጉባኤ ዚስ በሙሉት ያቃዕ ተበለልካ ብጣዕሚ تفوتو أورجانيا عين بحنت سئلي قحسم سئلا بالكاس نزقوا بقى بمولو يا كاتش تجبرو أما نفسوا علمكو خم يدلينا كوي مش يدلينا بحنت جزء عيننا تخفيتو قحنا ريك نبلو أب كبابنا زخون أب علمنا زخون أب زريانا زخون يدلي النمبر عيني آرياتك يسوس قويتاي كم زبلكم إيوب ببزح مكرا يزحلف زلو هيوتو ببزح قدنا يتحلف زلا قنك زيابهير مسؤونير زيابهير مساخائي تتحلفو يزبلك زلو أمين دو قن صوري لبنيرو تاينيرو صوري لبنيرو إيوب ويتحدق زي مش ندك مزامرتنا تمعدون الساقري لوام لك اعتقال ناتو مسوصس نعم قنا مكرا سعيبو دحر قال قويت يسوس كريستوس مكرا سعيبوهم ايوب اب سماي بزعبو بزح يزرب زلو عملاخ اب سماي كونفرنس غيروس بزح زاربالو بزعبا ايوب
مسيطان يودادرل يبلللو إيوب بريا يريقا يدبلللو أب أملاخ زلو حساب نعوزي قناب زا مدرزي أغن زرخبو زلو غن كالي دحرنا እግዚአብሔር ቃል ዝመጾ ዘሎ ግን ካልእ حواتي أملاخ مسخالو أملاخ مسخالو أملاخ مسانالو قد يبلكان እግዚአብሔር سي أي حدقكان لك كم تندك مزامرت بتمعبل كله ويتا مسؤوم زنبري كشجرو خلو طفعنا خبلو خلو لو مسكنت حلينا يبلنا نين الساجرنينا دمبر زقال زيس حقي دمبر ويتا خمس بولوس خوني قبلو خلوس ويتا غير مسؤوم نير زعج السمع زلخا قال كمان كوم وينا زقال زيس دمبر كمزي يكتب لك الله سوى ويتا مسخاي ويتا مساناي يسوس ويتاي ايوب اب كمزي عينت هيوت سي صوري لبي نيرو እግዚአብሔር استمسكن يكون امين انتي نيرو صوري لبي نيرو صوري زخونه لب نيرو اسكو قصر 6 دما نخيد ناي نصح هيوت دما نيرو ايوب زنصح هيوت نيرو زملس هيوت نيرو قصر 6 ስለዚህ ንርእሰይ እፍንፍን ኣለኹ أب حمدن حمقشتن كوينقا تايقبر اللخو نصح اللخو زملس هيوت نيرو زنصح هيوت نيرو أب كن مجزيابهر تحت زبل هيوت نيرو إيو مكرا دي زحلف زلو يسوى مكرا حلف الله بشقر حلف الله مكرا أوريو زين صر تحت زبل سب مكرا أوريو زي غرمرم سب زنصح زملس نابجزء رسو زتأمت سب نيرو إيوب يا بيرست مسكنا يكون كم يكون نخون نحنا كم يكون تخوني حفتي كم يكون تخون حوي أب كم زي نجارات زيسي قبل ملس ناس كم يكون يكون إيوب جن كم زي عينة هيوت نيرو بلوصنا هيوت ملك نيرو زن الصح تحت زبل سب يا بيرست مسكنا يكون قال أين تبي زين الصح هيوت نيرو إلكم الله سالساي إيوبنا يقرأ طالب بدما نيرو زقر رمسبي تاي نيرو إيوب ناي يقرأ هيوت نيرو ناي يقرأ زقبر زحدك تصع السرته إيوب ما أنت فتوتو مسألة እግዚአብሔር كأنا مركو إيوب ملوسو እግዚአብሔር كأنا إيوب قبل علي إتي قدم زنبرو عصف غيرو وسخو يبلن ناي قدم طفي እንዳበልናስ ግን እግዚአብሔር ሲ ልክ ከም ዝሪሞት ሸረር ተብሎስ ኣብ ሰማይ ትንክፍ መሰበሎስ እንታይ ገይሩ መሲልኩም ትናይ ቀደም ተመሊሱ ድማ ካብኡ ዕጽፍ ዝኾነ ኣስዒቡ መጽ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እንታይ ህይወት ነይሩዎ እንተዳልኩምስ ናይ ይቕረታ ህይወት ነይሩዎ ናይ ይቕረታ ህይወት ነይሩዎ ንምንት ፈተውቱስ ጸለየ ክብለና ከሎሲ ቀሊል ከይመስለኩም ስለ ጸላትካ ኸጸሊ it is not easy ስለ ተጸልኦ ሰብ ጸሎት ክትኣቱ ከቢድ ኢዮብ ግን ምሕረት ይገይሩ ይቕረታ ይገይሩሎም ሓዲጉሎም እዩ በቃ ስለኦም ክጽልስ ሓይሊ ረኺቡ እዩ ምሳይ ደለኹም ኢዮብ እንታይ ነይሩ ናይ ይቕረታ ህይወት ነይሩዎ ትሕት ዝብል ህይወት ነይሩዎ ስለ ብጾቱ ስለ ተንፈተውቱ ስለ ተመከሩ ዘብልዕዎ መጽሐፍ ኢዮብ ከተንብቡ ከለኹም بخمس إزقيد حدا الزرب إيوب من لاشي حدا متص يزرب إيوب ناتو من لاشي حدا متص يزرب إيوب كامل لاشي بخمس يحلفو ممت يوم كاني ما عرزستيو خي مسلكا ممت يوم متص يوم زستيو ممت يوم شجر كذا باللع مكرا زقب قالات يوم زدربيلو قال كا حيل الله نزو كله عند حلفس ايوب قلنا يقرتا هيوت نيرو يسوع كريستوس غويتاي نحنا حنسب بحد عند زمرنا انا نباس يقرتا مقبرنا ابي بحنسب عند قلقلتكا يقرتا ابي بحنسب بحد بيت كريستيان عند نبركس
يقرأ تعبنش سبعين سبيتن كونكاس يقرأ تعبب حواتي إيوب جن نا يقرأ هيوتي نيرو إزيوم دابلين برنين مش كومن بل نحنا إزيوم كمزي مسقبورو إزيوم كمزي زين كمزي إزيوم زين كمزي كلهم مش نملو كوم يكون إيوب جن محرت سقبر السب سلا صلاته زصل السب صلاتهم تايغبرو دينا نتباهلنا እግዚአብሔር ይመስገን ስለዚህ ጸሎኹም ታይግበሩ ክፉ ተዛረቡ ዝብል ጸልይ ስለዚህ ስለ ጸሎቱ ስለ ዘማርርዎ ዘሎ ሰባት ይዝጽል ዘሎ ቀልል ከመስለኩም ማለት ነው የቀረታ ህይወት ይነርዎ እዩ ብሉጽ ህይወት እግዚአብሔር ተመስገነ ይሁን ከምዚ አይነት ሰብ ነሩ ኣብቲ መጀመርታ ከም ዝነገርኩኹም ድማስ እንታይ ዓይነት ሰብ ይነሩ ለኩም ኣለኹ ካብ ክፉእ እሲ ዝረሓቐ ሰብ ክፉእ ዘይቀርቦ ሰብ ክፉእ ዘይቀርቦ ዝርሕቀሉ ሰብ ዓይነት ነሩ እግዚአብሔር ተመስገነ ይሁን ጎይታ ይባረኽ እግዚአብሔር ዶ ይደግፈና አምላኽ ዶ ይርዳአና ሕዋተይ ንምንታይ ከምዚ ዓይነት ዛረባለኻ ፓስተር ትልኩም እኔ ህይወትና በቃ እዚ ዕንቁ ዝኾነ ነገር ሒዝናስ ንሕና ነዚ ዝቕፅል ህይወትናስ ከምኡ ዓይነት ህይወት ክንጓዓዝ ከምኡ ዓይነት ክንከደሉ ይቕረታ ክንለማመድ ኣብ ህይወት ኣብ ናብራ ሓዳር ኣብ ስድራ ቤት ኣብ ደቂ ኣብ መገላገልቲ ኣብ ቤተ ክርስቲያን ኣብ ኣገልገልቲ ኣብ ኩሉ ናይ ማንም ሰብ ዕዳ ይብለይን ናይ ወንጌል ዕዳ ጥራሕ ይዘለኒ እግዚአብሔር ተመስገነ ይሁን እዚ ግን ነፍስ ወከፍ ክለማመዶ ኣለዎ ካባይ ጀሚርካ ኣነ ንስኻትኩም እንተቃል ክንነብረሉ እንከላለና እግዚአብሔር ተመስገነ ይሁን ድማ ጥበበኛ ሰብ ነይሩ ኢዮብ እንታይ ነይሩ ጥበበኛ ኣብ 28 ክዛረበና ከሎስ ነታ ጥቕስ ሓደ ምዕራፍ ሓደ ጥቕስ ሓደ ዘላ ጽቡቕ ገይሩ ኣብርሂልና ኣለዉ ኣብቲ ምዕራፍ ንሰብ ድማ እንሆ ፍርሃት እግዚአብሔር ሲ ጥበብ ኢዮብና ኣምላኽ ዝፈርህ ይምሽልናዮ ስለዚህ ጥበብ ነይሩዎ ጥበበኛ ሰብ ነይሩ ንኣምላኽ ምፍራህ እንታይ ኢልዎ ጥበብ ጥበበኛ ሰብ ነይሩ ኢዮብ ካብ ክፉእ ምርሓቕ ቃስ እንታይ ኢልዎ ምስትውዓል እግዚአብሔር ተመስገነ ይሁን ምስትውዓል ዝነበሮ ጥበብ ዝነበሮ ሰብ ነይሩ ኢዮብ ስለዚህ ንሕና ድማ እዚ የድልየና ይሕዋት ድማ ጥበብ ካብቲ ኬድካ ትሽሙተ ይኮነን ካብ ክፉእ ኢኻ ትርሕቕ ንኣምላኽኻ ትፈርህ እግዚአብሔር ተመስገነ ይሁን እዚ እንደደኣ ብህይወትና ኣሎ ኮይኑ ሲ እግዚአብሔር ኣብ ኩሉ ጎደናስ እንታይ ክገብረና ይመስልኩም ከም ቃሉ ክርከበልና ከም ቃሉ ከጓዕዘና ከም ቃሉ ከፍረና ክእትወና እግዚአብሔር ተመስገነ ይሁን አሜን ዶ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኢዮብ ጥበበኛ ነይሩ ይለኩም ኣለኹም ካለ ድማ ንቃል ዘቀድም ነይሩ እንታይ ዓይነት ሰብ ነይሩ ንቃል እግዚአብሔር ዘቀድሞ ሰብ ነይሩ ምዕራፍ 23 መሆኑ መለስ ምዕራፍ 23 ካብ ቁጽሪ 10 ክሳብ 12 ዘሎ ከነንብቦ ኢና እንታይ ብል መሲልኩም ንሱ ግና በየነይቲ መንገዲ ከም ዝኸይድ ይፈልጥ እዩ ይፈትነኒ ከም ወርቂ ኮይነ ከዓ ክወፅእ ኣጋራይ ኣሰሩ ሒዘን ተጠንቂቐውን ካብ መንገዱ ኣየግለስኩን ካብ ትእዛዝ ከናፍሩ ኣይዘንበልኩን ካብ ምንታይ ካብ ትእዛዝ ከናፍሩስ እንታይ ገበርኩን ኣይዘንበልኩን ናበይ ኮነት ዝምብል ትኾነ ሓፍተይ ናበይ ኮነት ዝምብል ትህሉ ትኸውን ናበይ ገጽካ ዝምብል ትህሉ ትኸውን ኢዮብ ግን እንታይ ኢሉ ካብ ትእዛዛቱስ እንታይ ገበርኩን ኣይዘንበልኩን ምስ በለስ እንታይ ከም ዝበለ ርእዮ ቁጽሪ 12 ከም መዝገበ ያብልጸ ንቃል ኣፉ ሓለኽዎ ካብ
كم مزجبة يابليس أسنتا جري نقال أفوس حلي مزجبة جنزب خون قال نبرت خون قال كوتا زلكا تحستو خون قال بزناتنا قلبت بالكادما زلكا جزابولو زلكا بأكاونت بانكات زلو جنزب كابولو زلو سرح كابولو زلو تحستو قا زلو خلص كابو سابليس كان قال كم نقالو سنتا جري إيب حلي he was a billionaire ko iyobat zamanati bat zaman ndihar tamaliska ko habtami iyo kam zna ilo min billionaireat zallo sabat kom iyo ግን ንመን ይዝቀድሙ ዝሕሉ ተዳኢልኩም እኔ ቹዝ እንተተዋሂቦ ኤንቢን መቃል እግዚአብሔር ዝመርጽ ከም መዝገበይ ስንታይ ገይረ ኣብ ሊፀን ቃልካስ ስንታይ ገይረ ኢሉ ሓልየ إذا قال زي كبلا زخل السبام كلنا يهولو دخون خو كم مزجبي كابزلن نجار أبليس أنا قالوا سحلي إزبلس تعينت سبينيرو إيوب تدعيلكم نسي حلفا خلص نقال إجزابير زقدم السبينيرو قال إجزابير زقدم السبينيرو يسوع كريستوس قويتاي حلفا مزجبو حلفا زلوا حبتي حلفا زلوا نبرت حلفا بيتو حلفا صدرو حلفا كل نجرسي نمن يزقدم تدعيلكم نس نقال إجزابير يزقدم حواتي يسوع كريستوس قويتاي قالوا مقدام ده يخون لنا قال إجزابير انت يقبر نيرو زقدم السب نيرو أبلي صيدو قالوا يزبول صنعو أبناي لكم بلوم نيري نحنا أكو بتعمي كمي عينة سبات مخانا قرمني حجم مكينة أنت تبالا شوكا نابزي كون كانت نتس ترين غيركا تسقين كابتي تصبيخا أوتوبوس قال ملاي كون كانت نتس مكينة خا تعرض قيد بخال أزار أربا مكينة خا تقدم تايز متاكا صباح نوهو تسمس بالكوس راح قدلاندي 20 minutes 10 minutes يا أسرحي بأوتوبوس ساعات 9 من كل الكولو يسوع قويتاي كبر نقويتاي يخون آمين بلو يسوع قويتاي قال إجزابير انتايز قبر إيوب حلفا خلو نجرسن قالوا إيه تايجر يلو أبليس إيه حلي نقال إجزابير سي كم عينة خبرات زنبورس إيوب እግዚአብሔር ይመስገን ይሁን ከምዚ አይነት ሰብ ነይሩ ኢዮብ እግዚአብሔር ዝተባረከ ይሁን አሜን حلفا ሁሉ ዘቀድም حلفا ሁሉስ ቃል እግዚአብሔር ዘቀድም እግዚአብሔር ይግበረና ዶ حلفا ሁሉ ቃሉ ነቀድም ሰባት አሕዋተይ ቃል ተሒስካ ይተሐፍርኒ ካ ግድ የብልካን ቃል ዘለዎ ሰብ አይሐፍርኒ ቃል ዘለዎ ሰብ ተራ ሰብ አይኮነን قال زلوا وسب سعور سبا يكون عوت سبي قال زلوا وسب نسو عوت سبي ناي عوتات عوت كمان يسوع قويتاي كبرنا أملاخنا يكون قال دما إيوب كم زعين السب نيرو سلا دقوس عايز قبر زصلي تعينت صلوت ندقوس زصلي ما بالزمن زي خط الشو ويب بريك نيوز كوينو بعلم ستايز قبرون سدرا بيتات انت دالكم بزعبا قولعو شقلوت شقل قلبك قولعنا بقى بزي كمزي قله تمرت بيت تمرت كمزي اتيم الله كمزي جميرهم الله كمزي قبرو الله ناي كلاتنا كباي جميركا كبيتنا جميركا مالتي ناي كل سب هوت ايش شقلت كمزي مهر لنا كمزي قبر لنا كمزي يقتولو كمزي لما بكندا كوس ايتفلطني خاتحكي كبر كوين يتصنح كله تمنغستو وديو مسبولو اتصافيفو تحقو اوصيو دا حرابه دباباي زوصكو مسودوي ويدا نحنا خصاي دحيرو سلاز مصانا ينبر اوريدي توديو كايتي خصاي زمص سب كيف فلطو يزودا حواتي ايوب جن
ነገራት አይኮነን ስታይ ዝገብር ስለ ደቆስ እንታይ ይብለና እግዚአብሔር ይመስገን ይሁን ከመይ ዓይነት ምጽላእ ይዘለቱ ጉዳይ ስለ ደቆስ ከመይ ይዝጽል ነይሩ ከመይ ገይሩ ይዝጽል ነይሩ እንታይ ይብል መሲልኩም ምዕራፍ 1 ቁጽር 5 ተመለሱ ረእይዋ ኣብ ቁጽር 5 ከምዚ ይብለና ቁጽር 5 እተን ንምሳሕ ዝእከብሎ ንመዓልታት ምስ ሓለፋ ከዓ ኢዮብ ልኢኹ ይቅድሶም ነበረ አንግሁ ተንስኡ ድማ ብቁጽር ነፍስ ወከፎም መስዋዕት ምሕራር ይዕርግ ነበረ ኢዮብ እዞም ደቀይ ምናልባሽ በዲሎም ንኣምላኽ ከዓ ብልቦም ክሒዶም ይኾኑ ኢሉ ነበረሞ ኩሉ ጊዜ እስከ ኩሉ ጊዜ በሉ ኩሉ ጊዜስ ከምዚ ይገብር ነበር ስለዚ ናይ ኢመርጀንሲ ጸሎት አይኮነን ዝጽልየሎም ንሕና እኮ ጸሎትና ከይተረፈስ ኢመርጀንሲ ምሽ ከምዚ ወፂሎ ተተባሂሉ ኢየሱስ ኢልካ ሽዑ ኣብ ጸሎት ተኣድ ኢመርጀንሲ ናይ ኢመርጀንሲ ጸሎት ኣብ ዘብጽሕ የብሉን ኣነ ብዛዓዲ ኢመርጀንሲ ፈጺመ ኣለኹ ቅድሚ 5 ዓመት ሄጅ ዝኾነ ኢመርጀንሲ ስለ ዝነበረ ቢምቦሪ አምቡላንስ በቲ ፖሊስ በቲ ገለብ ኩሉ ትጎደና ብሙሉ ምክንያቱ ፎር ዌይ ስለ ዝነበረ ኩሉ መልእቱ ጎደና ኢመርጀንሲ ይገን ብሓርስ ዳር 5 ደቂቃ ጸጋዕ ቢሎም ገዲፎም ንኸይዶም ገዛይ ከመን ኣይተወነን ናይ ኢመርጀንሲ ጸሎትኩም እዩ ብሓወይ መጽኡ ገዛይ ኣብጽሕኒ ኢመርጀንሲ ኣብቲ ያጸጋዕ እዩ ዝገድፈካ ጸሎትና ኢመርጀንሲ ክኸውን የብሉን እንደቀና ንጽልዮ ጸለሲ ኮንሲስተንሲ ልምዲ ይነሩ ላይፍ ስታይል እዩ ምብራኽ ንደቁ ምጽላይ ንደቁ እንታይ ይነሩ ኩሉ ጊዜ እስኪ ኩሉ ጊዜ በልዎ እስኪ ናይ ኩሉ ጊዜ ላይፍ ስታይል እዩ ስለ ደቁ ምጽላይ ኣምጽዩ ምብራኽ ንደቁ ኣምጽዩ ምጽላይ ንደቁ ሲ ናይ ህይወት ኩሉ ልምምዲ ኣነ ኣብ ካቶሊክ ዓበ ኣብ ካቶሊክ ቤተክርስቲያን ዓበ ኣብ ካቶሊክ ብጣዕሚ ዘገርመካ ጽቡቕ ልማድ ዘለዎም ምሸት ኩሉ ጊዜ መቁጸሪያ ዝበሃል ነይሩ መቁጸሪያ ከይገበርና ኣይንድቅሰን ኢና ፋሚሊ ተኣኪብና ተሆል ፋሚሊ ተእከብ መቁጸሪያ ትገብር በቲ እኳ ጌጋ ክስታይ እኳ ትኾነ ግንቲ ልምዲ ግን ብጣዕሚ ይጽቡቕ ናብ ሓደ ነገር ስንታይ ገብረካ ልምዲ ጌርካስ ሒስካዮ ትኸይድ ኢየሱስ ጎይታ እዩ ልምዲ ወይ ሓዋተይ ጸሎት ንደቅናስ እዚ ክኸውን ዘለዎ እዩ ዝብለኩም ዘለኹም ናይ ኢመርጀንሲ ጸሎት ኣጸጊዑ ብትዘፈር ክገድፈካ እዩ ንሕና ግን ጸሎትና ኩሉ ንደቅና ንጽልዮሲ በቃ ህይወትና ኩሉ ናይ ኩሉ ጊዜ ኢዮብ ናይ ኩሉ ጊዜ ጸሎት እዩ ናይ ሻዓ መዓልቲ ጸሎት ኣይኮነትን ናይ ሓንቲ መዓልቲ ወይ ናይ ጾም ጸሎት እንተኣውጁ ወይ ኮንፈረንስ መጽ ኣይኮነትን ጽልዮ ንሱ ናይ ኩሉ ጊዜ ህይወቱ እዩ ስለ ደቁ ምጽላይ እስኪ ዝኩሉ ናይ ኩሉ ጊዜ ልምዲ ጌርኩም ንደቁኩም እንዳጸለኹም ከለኹም ሲ ናይ ሕጊ ናይ ምድሪ እዩነት ናይ ሰማይ ሕጊ ጥሒሱኩም መጽልኩም ተሓስቡ ናይ ይረዝን ኣምላኽ ክሳዕ ክንድቲ ዲፌር ዘይኮነ ዝኩሉ ጸለኹም ዋጋ ዝኸፈልኩም ለይትን መዓልትን ኢድኩም ኣንቢርኩም ዝጸለኹምሎም ደቅኹም ዝጉሕፍ ኣምላኽ ድዩ ኣምላኽካ ዝሰማዕ ኣምላኽ እዩ ህይወት ኢዮብ እዚ እዩ ነይሩ ኣሕዋተይ ስለ ደቁ እንታይ ነይርዎ ናይ ኩሉ ጊዜ ልማድ ነይሩ ኣይንከረጅ ኢሎም መዓንቲ ስድራ ቤት ዝኾንኩም ወለዲ ዝኾንና ኩላትና ስለ ደቅና ኮንሲስተንት ጸሎት ክንጽሊ ልምድና ክኸውን ዓብዮም ደቅና 10 ኮይኖም 25 በፂሑ ኖ ጸልየሉ ቁራጽ የለን ናደቅና ናእሽትዮም ሕንሳስ እዚኦም ሕፃናት እዮም ዘለዉ ገና በቃ ዓመት ክልተ ዓመት ምስ ገበሩ ንጽልየሎም ኖ ከምኡ ዝበሃል ኣይኮነን ኩሉ ጊዜ ጸልየሎም ጀምር እምበር ጸልየሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ
ህይወቱ እዩ ነይሩ ንኢዮብ ስለ ደቁ ምጽላይ ስለዚ እዚ ነገር እዚ ሲ ክንመሃረሉ ክንጥቀመሉ ክንዓብየሉ ይግባአና እዩ ዝኾነ ይኹን መጽ ሽዑ ኣይትናወፅን ኢኻ ናይ ኤመርጀንሲ ጸሎት ኣይትጸልን ኢኻ ኩሉ ግዜ ህይወትካ እዩ ላይፍ ስታይልካ እዩ ንሱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ከምዚ ዓይነት ህይወት እዩ ኢዮብ ነይሩዎ እግዚአብሔር ዝተባረኸ ይኹን ይልመደና ዶ ከምዚ ይኹነልና ዶ ሕዋተይ ሓንሳብ እኮ በቃ ትስልጣን ወላ ምሳኻ ከሎ እኮ ከምዚ ይብሎም ኢኻ ትኸውንሽ ኣምላኽ ዝኣክል እኮ እዩ ክሰምዓካ ኣምላኽ ዝኣክል እኮ እዩ ምሳኻ ዘሎ ኣምላኽ ዝኣክል እኮ ኢኻ ትልምን ዘለኻ ንኣምላኽ ዝኣክል እኮ ኢኻ ትረክቦም ዘለኻ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕጊ ይቕይሮ ከምኡ ብሎም ነይረ ኣነ ወንጌል እዚ ምሽ ኣነ ካብ ዝረኣኹ ኣብ ካናዳ ድንብር ኣለዎ ሕጊ ኣብ ቤት ትምህርቲ ከይትሰብኮ ኣብ ስራሕ ቦታ ከይትሰብኽ የስጉጎካ እዩ ኣነ ሰንተር ፎር ኒካመርስ ቅድሚ 5-6 ዓመት ምስ መጻኹ ሳይማ ኣስቲ ኣቢሎምኒ ኣብ ስራሕ ቦታ ወንጌል ኣይትስበኽን እያ ኣብ ትምህርቲ ወንጌል ኣይትስበኽን እያ ድንብር ገይሩልና ምሽ ግን ወንጌል እኮ ይጥሕሶ እኮ እዩ ጸሎት የፍርሶ እኮ እዩ ነዚ ድንድልሲ የፍርሶ እዩ ክብርና ኣምላኽና ይኹን የፍርሶ እዩ ኣብ ሱዳን ሲ ድንብር ነይሩ ናይ ሸሪዓ ዝበሃል ድንብር ነይሩ ንሕና ሱዳን ስለ ዝነበርና ድንብር ነይሩ ወንጌል ኣይስበኽን ሸሪዓ እዩ ሕጊ እዩ ገለ እዩ ነይሩ ዝገርመኩም ግን ጸሎት ዘይገብሮ የለን ኣብ ኦፕን ኤር ይስበኽ ነይሩ ወንጌል ከነ ኢማጂን ኣብ ኦፕን ኤር ሲ ወንጌል ተሰቢኹ ኣብ ምድሪ ሸሪዓ ይስበኽ ይብለካ ኣለኹ ጸሎት ዘይገብሮ ነገር የለን ዘይቅይሮ ነገር የለን ስልጣን ስምሳኻ እዩ ዘሎ ምሳኺ እዩ ዘሎ ምሳና እዩ ዘሎ ኢየሱስ ጎይታ እዩ ክብርና ኣምላኽና ይኹን ስለዚ ንጸልየሎም እግዚአብሔር ተኣምራት ክገብር ይኽእል እዩ ነገራት ክልውጥ ይኽእል እዩ ሕጊ ክቕይር ይኽእል እዩ ሕጊ ክፍርሶ ይኽእል እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ ስለ ደቁስ እንታይ ነይሩ ኩሉ ግዜ ከምዚ ይገብር ነይሩ ኩሉ ግዜ ብልቦም በዲሎም ከይኮኑ ከምዚ ገይሮም ከይኮኑ እንዳበለስ ኩሉ ግዜ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ካል ድማ ሻሙናይ ነጥብ በፂሐ ኣለኹም ሳይ ዘለኹም ኢዮብ ዕጉስ ሰብ ነይሩ እንታይ ነይሩ ትዕግስቲ ዝነበሮ ሰብ ነይሩ ያዕቆብ ምዕራፍ 5:11 ከም በልኩም እሞ ያዕቆብ ምዕራፍ 5:11 እነሆ ነቶም ተዓገሱ ብፃንዮም ንብሎም ኣሎና ብዛዕባ ትዕግስቲ ኢዮብ ሰሚዕኩም ኣለኹም እግዚአብሔር ከዓ ብዙሕ ለውሃት ዝመልአን ደንጋፅን እሞ ነቲ እግዚአብሔር ዝገበረሉ መወዳእታ ርኢኹሞ ኣለኹም ታጌርኩም ኣለኹም ብዛዕባ ትዕግስቲ ኢዮብ ከዓ ሰሚዕኩም ኣለኹም ንዝተዓገሰ ሰብ እግዚአብሔር ድማ ኣብ መወዳእታ ዝገበረሉ ሲ ርኢኹሞ ኣለኹም ዕጉስ ሰብ ነይሩ ኢዮብ ንኣምላኽ ዝጸባበዮ ብትዕግስቲ ሃዲኡ ንእግዚአብሔር ዝጸባበ ሰብ ነይሩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣሕዋተይ እዚ ነገራት እዚ ንዓይን ንዓኻትኩምን ሎሚ የድልየና እዩ ሎሚ የቕረታ ዝጎደለካ ሰብ ኣለኻ ናይ የቕረታ ሰብ ክትከውን እግዚአብሔር ይደልየካ እዩ ቃል ምቅዳም ሓይሊ ዝሰኣንካ ሎሚ ጸጋ ተቐቢልካ ቃል እግዚአብሔር ከተቐድም እግዚአብሔር ይደልየካ እዩ ደልየኪ እዩ ደልየና እዩ ሎሚ ስለ ደቅና ከምዚ ዓይነት ጸሎት ወለዲ ዝኾንና ክንጸሊ ኣብቲ ዘመነቲ ከምቲ ካብ ዝጸለየስ ከመይ ግዳ ኣብዚ ዘመን እዚ ንዓይን ንዓኻትኩምን ዘየድልየና ብኩሉ ቴክኖሎጂ ተዋሒጦምሉ ኣብ ዘለዎ ስትራግል ዘለዎም ኣብ ትምህርቲ ስትራግል ኣለዎም ኣብ ቤት ስትራግል ኣለዎም ኣብ ናብራ ስትራግል ኣለዎም ናይ ኩሉ ዓይነት ፈተናታት ዝተመልኡ ደቅና ከመይ ግዳ ከምዚ ዓይነት ጸሎት ኣብ ዘመን እዚ ዘየድልዮ ኢየሱስ ጎይታ እዩ የድልየና እምበር
ንዓይን ንዓኻትኩምን ከምዚ ዓይነት ህይወት የድልየና ጽሩያት ልብ ክንከውን እግዚአብሔር ይደልየና ኣምላኽ ክንርኢ ዝገብሮ ስራሕ ኣምላኽ ክንርስ ቁንዓት ጽሩያት ልብ ክንከውን እግዚአብሔር ይደልየና ሕዋተይ እዚ ነገር እዚ ከመይ ግዳ ንዓይን ንዓኻትኩምን ዘየድልየና እግዚአብሔር ይደግፈና ኣምላኽ እዚ ኩሉ ንዓይን ንዓኻትኩምን የድልየና እዩ ክንጸልየሉ ድማ ሲግብአና እዩ መቸም እግዚአብሔር ይለኩም ኣለኹ ነዚ ሰብ እዚ ጻድቕ ሰብ ካብ ክፉ ዝረሓቐ ሰብ ግን በዚ ኩሉ ጎደና እንዳሓለፈ ከሎስ እግዚአብሔር ምስኡ ነይሩ ቤቱ ጥዑም ኣይሽትትን ቁስሊ ዝተመልአ ካብ ሕሉፍ ቁስሊ ዝበዝሕ መብዝሑ ዝተላዕለ ምሽጋሩ ዝተላዕለስ محكاخ تمنيو بإيد تمنيوس بقلع العلو خصاب زحكخ طرزنا يمكر بس حسب زغل عينت نقرز نقول السب بيتو زيني يبكم زي عينت سبني يسوس قويتاي كم زي عينت هيوت اكون احنا عين حلفنينا مش كم زي عينت فتناتات عين بلنينا كنا እግዚአብሔር ቀይሮ ወነት ቤት እና ኢዮብ ቤት ዘቀየረ አምላኽ እናቴን ናትኩምን ቤት ከቀይር እሱ እሙኒ ሓወይ ንሱ እሙኒ ሓፍተይ እሙኒ ይብለኩም ኣለኹ እግዚአብሔር ይመስገን እንታይ ገይሮም መሲልኩም 42 ቁጥር 11 ኸይድኩም ንሱ ልክ ስለ ፎቶውቱ የቀረ ገይሩ ጸሎት ገይሩ مسهو الدس كم እግዚአብሔር كم زسرح يا بيت رؤيو قصر 11 كل محواتون كل نحاتون بزلوتهم قدم زفلطو زنبور دما نابو مصيوم سب زموصو بيت አይነበረን ቤቱ ቤት ሰባት ዘስተናግድ ቤት አይነበረን ከም መከራ በዝሒ ካብ ሽግር በዝሒ ካብ ብኺያት በዝሒ ስሙኮ ኢዮብ ማለት ማለት دی ክራይ ለይተስ ብኺያት ንጎተስ ብኺያት ምሸት ብኺያት ቀትር ብኺያት ወጋሕታ ብኺያት ኩሉ ብኺያት ሰብ ዝእከቦ ቤት አይነበረን ሽዑ ግን እንታይ ኮይኖም መሲሉኩም ኩሎም ብዘለው ቀደም ዝፈልጥዎስ ዝነበሩ ድማ ናብኡ መጽዮም ኣብ ቤቱ ድማ ታገሮም ሙስኡ እንጌራ በልዑ ክብርን ስሙ ይኹን ጨናኻ ዘጸብቕ አምላኽ ስሙ ይባረኽ ሕዋተይ እዚ ቤት እዚ እኮ ብዘይካ ካልእ ነገር እኮ ከምዚ ዓይነት መግቢ ዝብልዑ ቤት እኮ አይነበረን ከምዚ ዓይነት ሰባት ተኣኪቦም ዘመስግኑሉ ቤት እኮ አይነበረን ሎሚ ግን ቤትካ ቤት ምስጋና ክገብሮ ይኽእል ክገብሮ ይኽእል ሓወይ ንጎ ብኻድ ኮይኑካ ሽግር በዝሕካ ግድ የብልካን እግዚአብሔር ታይገብሪ ናብ ምስጋና ይቕይር ናብ በረኸት ይቕይር ሽዑ ሰባት ተኣኪቦም ፈተውት ተኣኪቦም ፈለጥ ተኣኪቦም ሲ ኣብ ቤቱ መጽኦም እንጌራ በልዑ ይብለና እግዚአብሔር ይባረኽ ስሙ ይባረኽ እግዚአብሔር ስለቲ እግዚአብሔር ዘውረደሉ ሁሉ መከራታት ከሓዘኑሉ ናጸናንዕዎን ነብስ ወከፎም ድማ ሓንቲ ብሩርን ቀቀለቤት ወርቅን ሃብዎ ኩሉ ተፈቲሑ ኩሉ ተለቂቁ ወርቅ ተለቂቁ ቀለቤት ተለቂቁ ብሩር ተለቂቁ ሁሉ ናብ ቤቱ ክመጽእ ጀሚሩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ድሕሪ መዓሲ ግን ድሕሪ ናይ ይቕርታ ህይወት ድሕሪ ምሕረት ምግባር ሕዋተይ ሎማዓንቲ ቤትኩም በከምዚ ዓይነት እግዚአብሔር ክልውጥ ይኽእል እግዚአብሔር بقال نجار تتحزنا نخون لبنا دو خبيدنا يخون أب لبنا دو سبات تقميت أو ميهلو يخونو قد يبل كان حرت كتجبر كلها زي أبهر زلوك ونجار كلك أقل كاي شانو خف إذن بر بيت كاس كتصبقي ناي بركة بيت كجبري ناي celebration بيت كجبري زي أبهر يخلي زي أبهر كبرون سمو يخون زي أبهر استمس جنا يخون እግዚአብሔር ድማ ንኢዮብ ካብቲ ቀዳማዩስ ነቲ ዳሕራዩ ኣብሊጹ ባረኸሉ ንሱ 14,000 እንዳበለ ሽዑ ኩሉ ተበረኸት እንታይ ኮይኑ ኣብ ኢዮብ መጽኡ ኩላትና ተሲና ክንጸልይ ኢና
لما أنت እግዚአብሔር بخمسي عينة نجارات هوتي كلوت أدلّي أملاخ مستقلو خسامة مع أدلّي أنا دمنا يقرأ هوت كلوني أدلّي كسب زجز يزي قبل بيزا حسكم السبات لما جنا كوت أو يدلّي مع اللخو أنا قالوا كقدم هوتي دمنا قويتا تراحي كبز دلّي قويتا خطك أملّي أزدلّي طبابنيا سب كوينة صوري لب كوينة أملاخي كريه زدل زلخو زبلو السبات داوكم العلكم كم بلو نقويتا إذا ساعة زياك زيابهير يخلي حوي يخلي حفتي زيابهير هيوت كاخ قير يخلي أنا خاخت عم يخلي زيابهير الزيو سلبريت ناي سلبريشن بيتك قبرو بيتك يخل زيابهير يخلي حوي يخلي ينسو كما يكم زقبرو هيج النقلني كله فيدو يزلو كله فيدو كله فيدو يزلو እግዚአብሔር አንተ يسانو يخلي نسو كما يكم زقبرو هاي جنقلوني يسوس كويتاي اسك كلاتنا داونا العلنا حجي لما انت تصقا خنقبلنا نزل سمعنا يو قال نمنبار قالوا لمقدم ابس مدرزي بطبب نمنبار ناي يقرتا هيوت حزنا من مللاس متان كنكل ناي كل غزي لكنا نصلي ناي صلوت هيوت زلوم سبات نمخان صقا خنقبل داونا العلنا كلاتنا صقا هبنا እግዚአብሔር ንበል
ጸጋኻ ሃበና እግዚአብሔር በልዎ ንሱ ይኽእል ይሐወይ ጸጋኻ ክበካ ጸጋ ክበካ እግዚአብሔር ይኽእል ንሱ ክለቀልካ ይኽእል من يفلت إذا حج السماعك يا قال نبرختك تخون إذا حج السماعك يا قال سين نبرختك تخون من يفلت بلون እግዚአብሔር ጸጋኻ በኔ بولو ጸጋኻ በኒ ሁላችሁም ጉባኤ ዳውኩም አልዕልኩም በልዎን እግዚአብሔር ጸጋኻ በኒ لسني ጸጋኻ በኒ ጸጋኻ በኒ يدليو بطببنا منبار ጸጋ يدليكاي قالو ከተቀድም ጸጋ يدليكاي ናይ ይቕረት አሰብ ክትከውን ጸጋ يدليكاي ግድ የብልካን ሐወይ አጆኻ ጸጋ ጥራሕ ተቀበል ጸጉን ሁሉ ይኽእል እዩ ግፍዕን ዓለማዊ ትምኒትን ክሒድካ بتصدقين من بار ጸጋ يدلي ጸጋኻ በሎ ጸጋኻ በኒ ጸጋኻ በኒ ጸጋኻ በኒ ጸጋኻ በኒ ጸጋኻ በኒ ኢየሱስ እዳውና ልዕልና እንዳጸለና خلنا لما أنتي بخمسي عينت بزق زي أنا ጸጋ يدلين تبلو حوات ጸጋ خوس خند الله تبلو حوات صلوت يدلين الله حجز يدلين الله دقفوني تبلو حوات معخاتكم ممكن تصلينا هيوت ጸጋ يدليك يا حواتي كلتنا ጉባኤ ዳውና ልዕልና ንበሎን እግዚአብሔር ጸጋኻ ደልልኹ ለማ አንተ በሉ ጸጋኻ ደልልኹ በሉን እግዚአብሔር ለማ አንተ ጸጋኻ ደልልኹ እግዚአብሔር ከምዝና ይበቃ በዚ ቃል እዚ ተሰኒ እግዚአብሔር بتخكل ቤተይ ደማ ናይ በረኸት ቤት ክኸውን ለማ ጸጋ ደልልኹ كم بلون እግዚአብሔር لما أنت እግዚአብሔር ደግፈን በሉ ተዳለኹም ነጆክት መጽኹ ዕድመኩም እግዚአብሔር ይመስገን አነ በዚ ነገር እዚ ጸጋ ወሰኸለይ ደለይ አለኹ ኃይልሁ ወሰኸለይ ለማ አንተ በቃ እግዚአብሔር ነዚ ቃል እዚ ንመንባርሲ ጸጉ ክልቅ ኸለይ ይደልልኹ ትብሉ ሕዋት
لما أنت እግዚአብሔር ጸጋ خلقلكم ጸጋኻ በኔ ጸጋኻ በኔ ጸጋኻ በኔ ኢየሱስ أنا قالوا خقدم دلي ግን ብዙሕ ነገር ቃሉ ከየቀድም ሕዘንሎ ሎሚ ግን ክጸለይ የለይ ሎሚ ግን ደገፍ ደልለኹ ትብሉ ሕዋት ይቕረታ ምግባር ሲኢነ ሰባት ኣለዉ ስቲል ኣብ ልበይ ሰባት ኣለዉ ክሳብ ሕጂ ዝሓስቦም ኣለዉ ትብሉ ሕዋት ንዓኻትኩም ሎማዓንቲ እግዚኣብሔር ጸጉ ክለቀልኩም ንዑ ነጀውኩም ዓይነት ሰባት እንተዳ ኣለኹም ኮንኩም እግዚኣብሔር ክረድኣኩም እዩ ሃሌሉያ ጸጋኻ በኒ ጸጋኻ በኒ ባጋላባስ ሁላትና ጉባኤ ንጸልይ ሓፍትና ዕዳውና ልዒልና ንጸልየላ ተኣሚና ጎይታ በዛ ሰዓት እዚኣ እግዚአብሔር በቃ ጸጉ ክለቀለይ እዩ ኢላ መጽያላ ሓይሊ ክቕበል በዛ መዓልቲ እዚኣ ደልየለኹ ኢላ መጽያላ እሞ እስኪ ኩላትና በዚ ሰዓት እዚ ኣብ ህይወት ዓወት ክበኪ እዩ እግዚአብሔር ኣብ ናብራ ዓወት ክበኪ እዩ ሃሌሉያ ቤት ክድማስ ልክዕ ከምዝና ኢዮብ ቤት ይኽገብሮ እግዚአብሔር ንሕና በቲ ቃል ተደጊፍና ኢና ንጸልየልክ ዘለና ቤትኪ ናይ እልልታ ቤት ቤትኪ ናይ ሓጎስ ቤት ቤትኪ ናይ ሰለብሬት ቤት ጎይታ መንፈስ ቅዱስ በዛ ሰዓት እዚኣ ንጸልይ ኣለና እግዚአብሔር መንፈስ ቅዱስ ሃሌሉያ ባጋላባያ ለባጋና ተስከበረለይ ንስኻ ካላይ ደልኔ ባርያኻ ካለ ዘመን ህይወተይ ክበረሉ ካለ ዝመልከኒ አያሃሉ ዘቃውማ ዘበረለይ ንስኻ ካላይ ደልኔ ባርያኻ ካለ ዘመን ህይወተይ ክበረሉ حيل زسانة اللهم يتكم لما أنت بشر يسوع كريستوس حيل زسانة اللهم بيسوع كريستوس ويتابع يسوع قال عيدلني بريخا ورابعا منفس قدوس وتيك برل أو ما زبله خل قال زمل كني أو ما زبله خل بزاس عتزي بشر يسوع كريستوس يا بهر أملاخي أبلعلو سكها أبلعلو حيلها أبلعلو እግዚአብሔር ደው ከተብላ ሕጅ በስም ኢየሱስ ንጸልያ ሕጅ በስም ኢየሱስ ክርስቶስ ንጸልያ አለና ሁነታት አይለው ሁሉ እግዚአብሔር አምላኬ ካብ ሕጅ ዘሎ ዘመን ህይወታ ናይ ምስጋና ዘመን ምስጋና ዘመን ናይ ምስጋና ዘመን ናይ ምስጋና ዘመን ናይ ምስጋና ዘመን ናይ ምስጋና ዘመን ኢየሱስ ክርስቶስ ንጸልያ ኢየሱስ ክርስቶስ ንጸልያ አለና እግዚአብሔር በዛ ሰዓት እዚ ሓፍተይ እግዚአብሔር አምላክ በኢየሱስ ክርስቶስ ንጸልያ አለና ጎይታ በኢየሱስ ንጸልያ አለና ባጋና ማሰሪያ ካለ زمن هوتي كبرل قال زمل كني هلو هلو أنت
تسكبر اللي نسخة كالي دلني بريخة من قد تتعلم يسعدك بالشم يسوس كريستوس زمني وتي من قد تتعلم من قد تتعلم من قد تتعلم أملاخي حجي زابير كابز قال السلطان زبلع قال كان مقدم محرق نمقبع زابير أملاخي تسكع بطبب من بعد أتينا فرحت كاس مرح قلبك أطلع عيو أبايا برخة أنت سكبر اللي نسخة قال عيدلني برخة قال زمني وتي كبر له قال زملكني أي حلو كبر اللي يمدر بعيدس يبلكا زمني كله وسعد نعخه تتحلف ولنا كل بعوتك زابير ويطالب ما عند تسقى حيبا بأيك تكبر كفتخا بأيك تكبر كفتخا بتوي بأيك تكبر كفتخا بأيك تكبر كفتخا تعين نخلك بأي بأيك تكبر كفتخا يسوسي بأيك تكبر كفتخا بأيك تكبر كفتخا بتوي بأيك تكبر كفتخا بتاعي ناخلك سوي كنمبر معس وعكا مريت كنمبر معس مريتكا فبخس كل يوم خيل اللي وش لفتخا كتكبر اللي وش لفتخا يسوس كتنك سلاي وش لفتخا كتكبر اللي وش لفتخا أبلع عيدك تمسع እግዚአብሔር أبلع عيدك تمسع منفس قدوس أبلع حفظ እግዚአብሔር أملاخي فتحياونك تسعد منفس هللويا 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 بتوي بأيك تكبر كفتها وتاي نخلك سوي كنمبر عد وعكا مريت كنمبر معس مريتكا هبخاس كل يوم خين اللي مش لفتخا كتكبر اللي مش لفتخا يسوس كتلك سلاي مش لفتخا كتكبر اللي مش لفتخا كتلك سلاي ኢየሱስ ቤቴን ሲገባ ኢየሱስ ቤቴን ሲገባ ኢየሱስ ቤቴን ሲገባ ወዳጄ ቤቴን ሲገባ ኢየሱስ ቤቴን ሲገባ ኢየሱስ ቤቴን ሲገባ ኢየሱስ ቤቴን ሲገባ ወዳጄ ቤቴን ሲገባ ኢየሱስ ቤቴን ሲገባ ኢየሱስ ቤቴን ሲገባ ኢየሱስ ቤቴን ሲገባ ወዳጄ ቤቴን ሲገባ አለፈ ነው ዋዛ
ቤቴን ሲገባ ኢየሱስ ቤቴን ሲገባ ኢየሱስ ቤቴን ሲገባ ወዳጄ ቤቴን ሲገባ ኢየሱስ ቤቴን ሲገባ ኢየሱስ ቤቴን ሲገባ ኢየሱስ ቤቴን ሲገባ ወዳጄ ቤቴን ሲገባ አሜን። እግዚአብሔር ይባረክ። እስኪ ብጭብጨባ በእልልታ ነዚ ጎይታ ዝደጊምና ክነኽብሮ ኢና። እግዚአብሔር ይባረክ። ሃሌሉያ። ክብሪ ኩሉ ንኣምላኽና ይኹን። ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ። ብዘለናዮ ጀስት ፎር አ ሚኒት ኮፍ ንበል። እግዚአብሔር ይባረኩም። እግዚአብሔር ይመስገን። ክብሪ ንኣምላኽና ይኹን። ሰዓትና ኢና ዘለና ጀስት ፎር አ ሚኒት እዚኣ ክትእድለና እያ ኩላትና ሓዛ። እግዚአብሔር ይባረክ። ወፂና ድማ ኣብዚ ሰሙን እዚኣ እንቶይ ከም ዝተነግረና ንመስክር ንዓድም። እግዚአብሔር ኣምላኽ ዝተባረኸ ይኹን። ፓርክ ክትገብሩ ከለኹም መኪና ፓርክ ትገብሩ ሰባት ኣብዚኣ ሃፍ ሰርክል ዘላ ኤሪያ ኣይትፍቀድን እያ። ስለዚ ኣብኣ ተጌርኩም ትኬት ክትረኽቡ ትኽእሉ ኢኹም። ስለዚ ንኹሉ ግዜ ልማድ ኣይትግበርዋ፣ ኣብዚኣ ሃፍ ሰርክል ዘላ ኣይትግበሩ። ብኣንጻሩ ግን ኣብቲ ናይ ጋርቤጅ ቢን ዘለዎ ኤሪያ ናትና እዩ። ኣብኡ ፓርክ ክንገብር ንኽእል ኢና። ኣብዚ ተመሊኡኩም ዚ ኣብቲ ሓደ ብዙሕ ቦታ ስለ ዘሎ ኣብኡ ፓርክ ንግበር። ገንዘብኩም ክተድሕኑ ተደሊኹም ማለት እዩ። ክብርቲ ጌርኩም ድማ ዶ ክተብልዋ ተደሊኹም ዩ ኣር ዌልካም ማለት እዩ። 40 ቅርሺ ገለ ክትረኽቡ ኢኹም። ስለዚ ሳድሕኑዋ። እግዚአብሔር ይባረኩም። ክብሪ ንኣምላኽና ይኹን። ሕጂ ናይ መወዳእታ ጸሎት ጸሊና ገንዛዝም ኢና። ኣብታ ዘለኹም ኮይንኩም ነዚያ ሕዛብ ብልዋ እሞ እግዚአብሔር ይባረኽ። ኣብዚ ሰሙን እዚ ወንጌል ክንዝርግሕ ክንምስክር ክንወፅእ ከለና እግዚአብሔር ሞገስ ክህበና፣ እግዚአብሔር በተኣምራቱ ከገጣጥመና። ንፓስተር ማይክ መንግስቲ ናብዚ ክፅውዕ እሞ እሱ ክፅልየልና ኮፍ ኢልና ከለና እንፅልየና። እግዚአብሔር ይባረኽ። እግዚአብሔር ይመስገን። ብውን ድማ ገይሩ ነዚ ጉባኤ ክባረኽ ይኹን ዛዘም ኢና። ብኡ እግዚአብሔር ይባረኽ። ሃሌሉያ። ንጸልይ። ሃሌሉያ። ሃሌሉያ ሃሌሉያ። እስኪ በዛ ተዋሂባልና ደላ ሓላፍነት ቅድም ንሓደ ደቂቕ ክንጽሊና እሞ ኣመስኪና ኣንወዲእና። ቅዱስ እግዚአብሔር ናብ ኩሉ ዓለም ኪዱ ንብዘሎ ፍጥረት ከዓ ወንጌል ስበኹ ዝበልካና ጎይታ ብሽምካ ብሽም ወድኻ ኢየሱስ ክርስቶስ ነቲ ቅዱስ ተልእኾ ነቲ ክርስቶስ ዝሞተሉ ዓላማ ሒዝና ንወፅእ ኣለና። ሓይሊ መንፈስካ ክብርኻ ዝናኻ ግርማኻ ክወፅእ ቅድሜና ንጽልይ ኣለና። ንቓልካ ብስዕብ ተኣምራት ከተጽንዖ ብሽም ኢየሱስ ንጽልይ። ካብ ምኽንያት ቃል ዝተልዓለ ኣርዑት ክስበር ብሽም ኢየሱስ ንጽልይ ኣለና። ፈውሲ ክኸውን ንጽልይ ኣለና። እግዚአብሔር ሓይሊ ኣብ ቃልካ እዩ ዘሎ። ብሓቂ ኣፍና ክንከፍት ከለና እግዚአብሔር ናይ ርትዕ መንፈስ ኣብ ልቢ ሰባት ከተቐምጥ ይእንቶም ክኽፈት ክርኢኻ ነቲ ዝተሰቕለሎም ጎይታ ከስተውዕሉ ይእንቲ ልቦኖም ክኽፈት ንጽልይ ኣለና። ፍቕሪ ኣምላኽ ብመንፈስ ቅዱስ ኣቢሉ ኣብ ልቦም ክፈስስ ንጽልይ ኣለና። ኣምላኽ ዝዓለም እዚኣ ዒርዎ ዘሎ መጋረጃ ተቐንጢጡ ናይ ጸልማት ናይ ባህሊ ናይ ኣነነት ናይ ስጋ ናይ ኣጋንንቲ መጋረጃታት ተቐንጢጡ ክርስቶስ ክገሃደሎም ክርስቶስ ኣብ ልቦም ክሳል ኣብ ልዕንቶም ክሳል ብሽም ኢየሱስ ንጽልይ።
حيلي كقدمينا خوص فوسي كقدمينا خوص حيلي تقال كقدمينا خوص حيلي منفس كاوصيو خدمع كسرح بشم يسوس عدمنا كالنا نزعي يزو صواحنا زعدم كانا نسخايخا هنا ما نايتعيو غويتا مخانكا كمتي اماتي وستتصحيف زلو نتو غويتا اخلي عيت طرح زي كون السعي منفس قدمينا وصي خسرح نقدملو لنا هاليلويا كبري قدمون السراويت زي كمن ما من سياتكا بتسراويتكا تختتلو معلتي من سياتكا كم كاب كرس وقعدا بلبس قدسنا يمصخا خمسة صحفه بشم يسوس السراويت زي تعتق بقيتها بيسوس سمي تعتق ناي وانجل حيلي تعتق ناي وانجل صقاي تعتق ناي وانجل كرماي تعتق power in Jesus name power in Jesus name boldness in Jesus name الكايبل قويتا نام مفررهم ريب سمت قدس ودخا يسوس دما حواي حماتن تمرتن تأمراتن يخون بارتك خا بقول تبعت قالك الزارب وحبه ميلك لها بقول تبعت قالك من الزارب حبنا تبعتي ملا لبنا افنا مسكفتنا غمت باولوس زولو نتقال وانجيل بحقي بتبعت بنصور مقدي كان محلالف كنكل منفسكا خبرها تصقها مسانا يخون زقرم سالها مونغنا حلف favor your people in Jesus name power your people in Jesus name favor your people in Jesus name power your people in Jesus name empower your people in Jesus name empower your people in Jesus name let the spirit of boldness courage Father God be released in this congregation قبات كاي لقا فوس كاي لقا هاليلويا سكاب زلنا يتسينا دما هذا قرب دقائق هاليلويا هاليلويا يسوس እግዚአብሔር ካል ሕቶታት ንዘሎም ሕዋት አሃድ ማ ብሽም ኢየሱስ ኢየሱስ ማለት መልሲ ማለት እዩ ኢየሱስ ማለት ፈውሲ ማለት እዩ ኢየሱስ ማለት ናይ ኩሉ ቁጻር ፍታሕ ማለት እዩ we bring your holy name into this congregation نتقدس سمكا نامنغو هزبخا نتحيال قبوع سم نامنغو هزبخا نصوع لنا سم እግዚአብሔር ጽውዕ ዘበለ خدحين يخم زبل فوس خونا بزقباء تصلي الله استعسر استقاطر ነገር بشم يسوس فتح كركب تصلي الله I break every chain Jesus name hallelujah بشم يسوس عرعتي الصبر سنسلت يبطس مرقم يقلبت ماسرتات يفتح صلمات يقفف بشم يسوس قبوسم حيالسم قرمسم نايود أملخسم هاليلويا we love you Jesus سكن فتوى كاينا بلونس قويتازي we love you Jesus we love you Jesus there is power in your name there is power in the name of Jesus أبشم قويتانا حيل الله أبتسمو فوص الله أبتسمو تأمرات الله أبتسمو خبر الله أبتسمو خبدت الله هاليلويا قويتا قصاري فتح بزمع التزي هاليلويا قصاري فتح أرعتي الصبر زكتات لهم نقر بشم يسوس تبتات يسيودق ودق بشم يسوس لغا بأيسوسم يفتحون وانجل يفتحون خبر أملاخ يفتحون خبر قويتا ينبر هوتهم እግዚአብሔር ካብ ክብር ናብ ክብሪ ካብ ኃይል ናብ ኃይሊ ካብ መጎስ ናብ መጎስ ካብ ጸጋ ናብ ጸጋ ካብ እምነት ናብ እምነት ምስጋር ይሁን I release the anointing I release the power of Jesus ክብርን ዓኻ ይሁን ጎይታ ጸዋዕና ያስምካ አግነንክና ያስምካ ስግደት ውዳሴ እብየት አድናቆት ንበይንኻ ንዓኻ ይሁን بينها قويتايخا بينها ممهريخا بينها مراحيخا بينها وانا نايز حزب زيخا مانم እግዚአብሔር አብ አይንኻ ወደ አይን ማዓር የለን ኩላትና መጓሰኻን ደቅ ኻኒና እዚ ድማ ክቡር ህዝብኻ ሰራዊት ካዩ
بدم كاستعدق طريت كايو التخبرونات كعليتيو እግዚአብሔር ስምዒት እዚ እምነት እዚ ዝተባዓት ዝብልቦም ከሕታ ምጽልይ ኣለኹ in the mighty name of Jesus amen እግዚአብሔር ይባርኩም